جی، اے بہر سردار سید ہان مالکی ءِ میارداری کنگ انت۔ سردار مہراب ہان ءَ بنپور کلات ءَ کئیت و آئی ءَ میار بی کہ آئی ءِ ملک ءِ مردماں چہ کہنوج آئی ءِ کلات گرگی کتگ و نیلنتی، آرامی نیلنت۔ سردار مہراب ہان لشکرے کشیت و رو روبارا۔ اے روباریانی ساگبند گوں شیرانیان و اے شیرانیانی کٹما کہ رندا سردار حسین ہان شان ودی بنت، چہ ہمودا بیت۔ اشانی نزیکی گوں روباریاں چہ ہمدا بنگیج بیت۔ اے فصل ءِ نام انت بلوچستان ءِ یکوئی ءِ اولی ہدوناکیں شہمیر۔ شپی ساپ و مہکانیں ماہا وتی گردکیں چہرگ چہ رنگینگیں رژنا انچوش سمبہینتگ و نزیک آورتگ کہ ہر دلے گوشی دستی جن و بگری۔ سارت و ہونکیں مولمیا بنپور ءِ گرم و سوچاکیں لوار ءِ جنیں لشکر شکست داتگ۔ جوشک و گنجشکانی سٹ و سما و پلی پلی، پلی پلییں توار بنپور ءِ پربریں کنرانی شاہل و شاہڑانی تل و توکا اے مہکانیں شپ ءِ آرامش ءِ شاگیں گوانزگا چنڈینیت۔ نرم نرمکیں گواتکے ژندیں مساپرانی لوار تاپتگیں چہرگان ءَ نازینیت۔ لونجیں ماہ ءِ مہکانیا ماں آ بلاہیں ریکستان ءِ دورسریں پٹا پنچ گنجیں بنپور ءِ آ برز و مزن پہنات و جلوناکیں کلات چہ دورا دور عجب بتیں سپہداریں نماہے داتگ۔ سجہیں میتگ و بازار کمکے دور چہ کلات ءِ دیم و کش و پہنات آینت و پشتی نیمگا دورسریں دشت و ریکستان انت و بس۔ روباری سردار سید ہان مالکی گوں 10 15 کس چہ ہمراہاں بنپور ءِ کلات ءِ چیرا کہ رسنت، گوں اے کلات ءِ گندگا ہبکہ و حیران بنت۔ سردار کہ چہ وتی اسپیتیں سمندا ایر کئیت، دیما گوں ہمراہان کنت و گوشیت، نہ، نہ، سک شر بوت کہ پہ وتی کلات ءِ دست آرگ و دژمنانی شکستا بمی و کرمانیانی منتوار نہ بوت۔ چیا کہ گوشنت، مہمانداری و میارجلی بلوچانی برزتریں لج و بستار انت و اے سردار بادشاہیں رادمان ماہک ءِ چک و چکزاتک۔ سردار مہراب ہان گوں وتی اے پرہیبتیں کلاتا زلور پہ ما کارے کرت کنت۔ گوں سردار ءِ اے ہبرانی اشکنگا چہ آئی ءِ امیریں عاقل مردیں ہمراہاں یکے دیم ترینی، واجہ، اے گپ کہ تو گوشتنت و انچوش انت۔ ہاس کہ ما چہ کوہنیں زمانگاں رادمان بادشاہ ءِ آیگا رند گوں وتی بلوچاں ہمدل و ہمزبان بوتگیں و بازیں بلوچے انگت ماں روبارا زند گوازیننت و اے سپرا ہم سئے چار براتیں بلوچ تئی لاہکیں ہمراہ انت۔ مئے شمئے مراد گلبہار انت، بلے تو اے باروا چے گوشئے کہ ما نوں شیعہ مذہبیں و آ سنی، تئی ہیالا سردار اے باروا چم نہ جنت؟ سید ہان پسوے نہ دنت و وتی نوکر و ہمراہاں پرمان کنت، اسپاں بندنت و کلاتا برز بنت۔ چہ سردار ءِ بلوچی ہمراہاں یکے دیما گوں کلات ءِ سپاہیگان کنت و گوشیت، اڑے بچاریت، مئے ہر یک اسپے دیما سئے چار دستوک، چنگول یا لوٹوک، نزاناں ادا شما چے گوشیت، کاہ و اسپوست بیاریت، بدئیت کہ چہ دور و دراجیں راہے آتکگ انت۔ دیم پہ کلاتا کہ برز بنت، سردار مالکی نوں وتی ہمراہ ءِ پسوا گوشیت، ہئو میر مہیم خان، تئی جست ناراہیں ہبرے نہ انت۔ انچوش کہ تو گوشت، مئے مکران ءِ مردم و سردار سنی انت، بلے بہت یار انت و ادا نوں مزن مریں ناروی حاکم انت۔ رادمان ماہوک بادشاہ بزاں آکوب لیس ءِ چکزات کہ حجازیانی دین و آیین ءَ بیہی بیزار و بریگ و برحاجت انت، اے لاہکیں سردار گوں وتی بلوچی دود و داب و ربیت و شعر و شاعری ءَ گیشتر دلگوش انت، تن دین و مہذب و ملا و آیانی دروگ و دراشان۔ من چہ روبار ءِ پکائیں بلوچاں آئی ءِ باروا بازیں جست پرسے کرتگ، گوشتگش، اے واجہ ءَ وتی شپنندی وشیں محفل چوش کہ رندانی حکومتی ءِ دورانا سردار چاکر و میر گوہرام ءِ پیما گوں بلوچی شعر و شاعری و چنگی پہلواناں بنیات اشتگ۔ آئی ءِ حب و واہگ گیشتر بلوچی زبان و شعر و شاعری انت۔ آئی ءِ دربار ءِ شان و شوکت ہم وش گٹیں پہلوان و وش پنجگیں چنگی انت، نہ کہ دراج جامگیں ملا گوں دروگان و آ عجبتیں سر و منڈیلاں۔ واجہ مہیم ہان، یک چیزے زانیں، اے کہ ما شما شیعہ مذہب بوتگیں و وتا حجازی مالک اشتر ءِ چک و چکزاتک گوشیں، اے یک راستیں ہبرے بوت نہ کنت۔ ما کجا و حجاز و مالک اشتر و یا اشتر کجا؟ اے یکے چہ ہما بیرگیں دروگان انت کہ پورہ مکران ءِ ملایاں پہ مئے بلوچاں راہ دور داتگ و گوشتگش، بلوچ خالد بن ولید ءِ زہ زات انت۔ اے دابیں بے بنیں ہبراں ابید چہ بر ءِ جٹ و شپانک دگہ کئے باور کرت کنت؟ بلے نوں وت زانئے آ دابا کہ ملایاں گوشتگ، دین ستکے، دنیا رپکے، چوش نہ انت۔ راستیں اش انت کہ دین رپکے و دنیا ستکے۔ من و تو شر زانیں کہ اگاں ملایاں وتی ہبرانی سرا باور بوتیں، سباہ ءِ نمازش قضا کہ نہ بوت، بل یک دمانے چہ مسیتا در نہ کپتنت و ہمودا زانڈ و کنڈ و کنڈانش جت و دور ساہت و چہ اودا ہچ در نہ بوتنت۔ بلے بژن انت کہ دابویں مردم و عواما من و تو سرگش دات نہ بیں۔ ہمے ہبرانی نیاما کلات ءِ مزنیں دروازگ ءِ دپ آتکگ۔ چہ کہنو و رودبارا آتکگ۔ دروازپان ہزمتکاریا توار کنت کہ کلاتا بروت و سردارا سہیگ بکنت۔ گلامے پہ میدان و اشتاپی سردارا سہیگ کنت کہ روباری سردار سید ہان گوں ہمراہان دروازگ ءِ دپا انت۔ کلاتا سردار ءِ شئیری محفل شپا برجاہ انت و سازانی توار ڈنا جکستگ۔ آ ہمے درگتا کلاتا رستگ انت و اے سازانی توارا اشکننت۔ مہبانو جست کنت، راہی زاناں شئیر وانی تہنا شپانی بیت؟ راہی ساز و زیملانی وشیں وہد و ساہت ءِ باروا گوشیت، مہبانو، نزاناں باریں تو ساز و زیملانی وہد و جاور ءِ باروا چیزے زانئے یا نہ؟ شپا ہاس دیم پہ گورباما ساز و زیملانی توار سک وش گوشان کپیت و چہ دورا ہر کسئے زردا وشتر شکرینیت۔ پمیشکا گلوکاریں پہلوان وتی شکلیں آوازا دو بہرا کننت، چیا کہ سازانی توار گوں نمب و نود و ہوایا یک مزنیں ہمگرنچی و پیوستے ہست۔ مہبانو گوشیت، شر انت کہ تو اے پہ من گوشت، من کدی چوش نزانتگ ات۔ راہی گوشیت، جی ہئو، انچوش انت۔ پمیشکا گلوکار سازانی توارا دو بہرا کننت۔ سرشپی ساز و زیمل کہ سرود و تنبورگ گوں جہلیں زیمری ساز بنت و گلوکار وتی گٹ و گلوان ساپ کننت و در کارنت۔ شپ نیم و سحرگاہی کہ سرودی و تنبورگی اے وہدا وتی سازانی سیم و اوتاگاں برز کشنت و گلوکاریں شاعر گٹا تاں ہر قدر کہ بوت کنت گوں وتی وشیں الہانا برز کننت۔ اے دوئیں تہراں ہر یکیا جتا جتائیں شکریں وشی یے مان انت۔ سردار ءِ دیوان ءَ شئیر و چنگ و سازانی محفل بردم انت۔ آتکگیں مہمان پاداں کہ پہ کلات ءِ سرکپگا ایر کننت، ہرچے کہ نزدیکتر بنت، ساز و چنگانی وشیں زیملانی توارش زردا شرتر پلینیت۔ دیوانا کہ رسنت، پہلوان وتی سازاں بند کننت و سردار آیانی پیشوازا پاد کئیت و گوں یکا دگرئے گرمیں گورامبازا رند نندنت و سردار آیاں وشاتک گوشیت۔ چہ وشاتکا رند سردار سید ہان مالکی دیم ترینی، سردار واجہ، پہل کن کہ مئے آیگا شمئے شئیر و شاعری ءِ پلیں بزم و محفل پروشت۔ ہرچنت کہ چہ ما لہتیں بلوچی ءِ باز لبز و گال و گالواراں شمئے ڈولا پہ دلجمی سرپد نہ بیں، بلے ساز و زیملانی زبان گمتوسیں توارے و ہر کسی ءِ دلا پلینیت۔ ما ہم سک باز ہبیگیں۔ اگن تو وشنود بئے کہ پہلوان پدا وتی شئیر و شاعریا دیما برنت، اے دابا مئے دور و دراجیں راہ ءِ ژندی ہم پرشیت۔ زانیت کہ ما چہ وتی گنجیں مکران ءِ ہند و دمگاں باز دور کپتگین و اے روحی وشیں تام و لذتانی وشکوکویں کپوتاں دیر انت چہ مئے بہت و طالع ءِ درچکانی سرا بال کرتگ و بلوچیا سست و نزوریں۔ بلے بلوچی و پارسی برات و گہار انت و پدا مئے رمبا ہم چار پنچے روباری براتیں بلوچ ہمراہ انت۔ سردار بچکندے جنت و پہلوان بلندا گوں وتی ہاسیں اشارہا پرمان دنت کہ سازاں چیر کن۔ گڑا یکے چہ سردار سید ہان ءِ ہمراہیں بلوچاں دیما گوں چنگیان کنت و گوشیت، واجہاں، اگن بیت چہ رندانی ہما شئیرا بنگیج کنیت کہ گوشیت، وش اتن دور و وش اتن باری، وش اتن پیشی دور بلوچانی۔ گڑا پہلوان بلند سری چنڈینیت، تنبورگا دستا گیپت، گوں سرشپی طرزے رندانی ہمے شعرئے چالا پنجگا تنبورگئے نگرہیں سیمانی سرا گرومبینیت۔ سرودئے استاد ہم کہ دیوانا شریں بلوچی محفلے زانت و اے نوکیں درآمدیں مہمانانی بازیں حب و واہگا گندیت، نوں وتی چندنیں کمبیلا پہ رندانی شعرئے سرشپی طرزے ساز کنت۔ رندا پہلوان بلند گوں شکری شعربندی دبگالے رندانی دومی شعرا وانان کنت کہ وش اتن دور و وش اتن باری، وش اتن پیشی دور بلوچانی، دمبگ و سرسینگ گورانڈانی، نوشتنت ورنایان دل و جانی، رند و لاشار و کاملیں میران، شرطش بستگ و جابگئے تیران، نندگ و پادآیگ عجب جوانین و چاکری کوٹ و شہر دلارامین، گوں گلابانی شیشگاں سارتین، آ رگاماں پہ موسماں گورتین، سبز اتنت تل و سنج اتنت تازی، ہر گورا بیلانی تک و گوازی، رمبتنت ملائی دپئے شہجو، کوہگوراں سبزک سبز اتنت ہر سو، چاکرئے ہاریں گورمئے آتکنت، گولواں شیر چہ ماہگاں میتکنت، یک گوری جت و برنگنیں ڈاچی، ہر گورا گشتنت منگہیں راپچی، یک گوری ہور گوں زرگری سہتان، نشتگنت چارکلاں گل و کندان، کارییں دہگان و مزن وانین، کائیگر جتکیں گون اتنت بارین، کیلگ و میتاپش بیاینتنت، جمپسریں جوہانش چڑاینتنت، نوکراں ترندیں بور زاینتنت، ماشش گوں پرماشاں اوارینتنت۔ بورش ماں بنجاہاں وتی بستنت، پہ گڑ و کنڈ و شیر رودینتنت، آپش ماں نقشیں کدہاں داتنت، زینش بہ پیلی مندرواں بستنت۔ تندشش ماہایش چکرینتنت، گردنش ڈالشاہیں تنک بیتنت، رند شکارانی شادہاں آتکنت، ٹیکیش کنداں پہ گلی آرتنت، گوں گورانڈانی برتکگیں ونگان، تحفہ و پیشکشاں جنکیگان، کیگدش پیشواز گوریں آتکنت، پٹلیں رندان اے وڑا دیستنت، من وتی زیداں پر بہاریناں، سر گنا سربنداں تلاہیناں، گوش گنا ڈنڈاری شپیں دران، پاد گنا پادیکاں دو کبلیناں۔ شعر کہ تہ ادان رسیت، سردار اشارہ کنت کہ پنجگاں دارنت۔ سرودی استاد پہ گرمی وتی سازئے ہلاسی چیلا کشیت و پہلوان بلند ہم وتی آواز ایر کاریت۔ سردار سید ہان و آئی ہمراہ چہ اے ساز و زیملانی وشیا پورا چو کہ تو گوشئے وابے دیستگ و چہ شیرکنیں وابے پاد بیاینت، گوں شادہیں توارے ہمدل و ہمدپ پہلوان بلند و سازگراں شاباش گوشنت۔ کماشے چہ سردار بلوچی ہمراہاں دیم ترینی، واجہ شما گوں اے محفلاں پلین و چشیں روحی جاوراں وشیں، گوں وتی پس و پیرکی داباں مکران پردوسے کتگ پکا۔ مردم اگاں ماہے یک برے چشیں دیوانے بنندیت، نن کدی ہچبر پیر بی زندا، نن گلیں ارماناں شموشیت و نہ وتی پس و پیرکی دوداں۔ سردار سید ہان گوشیت، ناہودگ نہ انت کہ ما تئی اے درگاہ و دربار وتی میارداری ء کوہیں کلات زانتگ، آ ہم چہ اے دورسریں راہا۔ سردار جست کنت، زاناں چے بوتہ واجہ؟ سید ہان لوٹی پسو بدنت کہ ہزمتکار شام ء ترشت و دستشوداں دیوانا کارنت۔ سردار گوشیت، واجہ، منی گمانا اگہ تو ہم وتی ہبرا پہ دم و گم چہ شاما رند دیما برئے گہتریں۔ شاما کہ ورنت، چلیم و شربت و تنباکا رند، گڑا سید ہان گوشیت، واجہ جیڑہ اش انت کہ لہتے کہنویا منا آزار داتگ و مئے حکومتش زوربرد کرتگ۔ من نوں تئی باہوٹیا لوٹاں کہ منا ناحقیں دژمنانی چک پروشیا مئیلئے۔ سردار دمانی من یک گرانیں وتومانے کپیت و گڑا پسو دنت، واجہ، گپ اش انت کہ شمئے ہند و دمگ کجا و ما کجا؟ بلے نوں تو منا سک اناگت گپتگ، چون ترا چہ اے قدریں راہے بے یک شریں پسوے رہادگ کرت باں؟ شریں، گڑا باندا شورے بریں۔ سید ہان پہ شاتکامیا بانداتیگیں سہبا پگاہ کہ پاد کیت، اشکنت کہ سردار وتی شہمیریں وزیر و سپاہیگانی مسترا گوشگا انت، باندا تاں دیمی ہپتگا لشکرے تیار کنیت کہ دیم پہ روبارا روگیں۔ گڑا ہپتگے رند پگاہی سر گرنت۔ راہے دور و دراجین بیت و سردار گوں سروک و سالاریں جنگی مردان گوشیت، لشکرا آستہ آستہ دیما بریت کہ مزنیں دژمنے مئے پدا نہ کپتگ و ما وابیں دژمنے رندائیں۔ پمیشکا مدان مدان دیما برویں، شپ جاہ روجاہ کنیں، سلانہ سلانہ وتا پہ آپسراں برسینیں و یک روچے اومان کنیں و پدا راہ گریں۔ بل تاں کہ لشکرا چہ جنگا پیسر دم مبرائینیں۔ سید ہان مالکی گوشی، سردار، اگن شپ جاہ روجاہ کنیں، اے لشکر بازیں جنگی توشگے لوٹیت، گڑا چون کنیں؟ آ گوں بچکندے پسو داں، واجہ، زاناں تو نہ اشکتگ کہ گوشتگش، اگدہوں زرتگ دوریں راہانی، توشگوں گونیں سال و ماہانی۔ پمیشکا گوشتگوں بازیں ناہ و آرت و گلہے گوں وت بزورن گوں۔ روبارا کہ رسن، لشکر وتا انچوش آسودگ ماریت کہ تو گوشئے نوکی پہ جنگا سر گپتگ۔ لشکری گرانینی بیت و گیشترین جنگی مردم دشتی و کوہستگی بنت۔ اودا گوں مردمی چہ وت و شہری ترین دیم پہ دیم بنت کہ آیانی پیما جنگی تجربت و چالاکی و مزنیں داشتے نبیتش۔ پمیشکا سیدھانئے شہریگیں دژمن ہما اول ہولا پروش ورنت و گوں سردار سیدھانا پہ سہل و سلاہ رسنت۔ چہ جنگئے ہلاسیا رند، اے دگہ روچا سیدھان منت کنت و گوشیت، سردار، انو کہ تو اکدریں راہے آتکگئے و اے اولی رندے انت کہ مکرانئے حاکمیں سردارے اے پرگنگا کئیت، گہتر انت لہتے روچا ادا بمانئے۔ اے دابا ہم تئی جنگی لشکر کمکیں وہدے دمے ساساریت و ہم تو گوں وتی اے دستئے بلوچ قوما گیشتر پجار بئے۔ روبار آبادیں ملکے و تئی لشکرئے شام و چاشتا پہ کمکیں وہدے جلیت۔ سردار آئیئے اے شورا منیت و گوشی، شریں، کمکیں وہدے جلاں۔ دومی شپا وپسگئے وہدا نپاد و گندلانی ایر کنگئے درگتا سردار وابجاہا کہ روت، وتی ہزمتکاریا لوٹیت و گوشیت، میر شہمیر، میر شہمیرا بگوشیت کئیت۔ گڑا ہزمتکار میر شہمیرا کاریت و وت روت۔ سردار دیما گوں آئیا کنت و گوشیت، میر شہمیر، اولی روچا کہ سیدھانئے کہول منی درود و درہبادا آتکگ اتنت، من مہرنگیں جنکے دیست کہ بگوشئے نشتگیں کاڑے ات۔ تو باندا چہ آیانی نوکر و مولداں درکشی کن، باریں آ جنک کہ منی گمانا باید انت سیدھانئے جنک ببیت، نشتگیں کاڑ و نام نگپتگینے نہ انت؟ شہمیر پسو داں، جی شریں واجہ، پہ چماں۔ بانداتیگیں سہبا چہ رگبندا رند، نیمروچا شہمیر واجہئے جاہا روت و گوشیت، سردار، تو ڈنا کمکے نجن، قدمے نجنے؟ انچوش کہ واجہ سیدھانا گوشت، اے ملکئے باگ و بند و آبادیاں کمکے نچارئے؟ سردار کہ شہمیرئے مقصدا زانت، دمانیا رند پاد کئیت و گوں آئیا اہوتے کنت۔ گڑا شہمیر پہ ادبے دیم ترینی، جی سردار، تو شر زانئے کہ چہ جیروپتیاں بازینے بلوچیا سک شر سرپد نہ بنت، بلے من پہ ہر ترا برایت گوں زرگری زبانے چہ آ مولدا درکشت۔ آ بانک سیدھانئے جنک انت و نامی بانک جمال ہاتون انت و نشتگیں کاڑے۔ باز کسا نام گپتگ، بلے رضا نہ بوتگ۔ پت و ماتا پہ دو کسا حب بوتگ، بلے آئیا نہ منتگ۔ ہما مولدا کہ شہمیرئے جستئے پسوی جمال ہاتونئے باروا داتگ، سیدھانئے لوگیا گوشیت، سردارئے شہمیریں ہمراہا بانک جمال ہاتونئے باروا چہ من جست گپتگ۔ من بلوچیا باز سرپد نہ بوتاں، بلے چہ آئیئے جستا منا چوش گمان انت کہ سردارئے دلا نشتگ۔ گڑا بانک چہ مولدا لوٹیت، یک دابے شہمیرا بگوشیت کئیت۔ مولد شہمیرا گوشیت کہ بانک ترا لوٹیت۔ آ ہم بانکئے گورا روت و گوشیت، جی بانک، ترا منی کارے ہست؟ آ جست کنت، تو زی چہ مئے مولدے جمال ہاتونئے باروا جست و پرس کرتگ؟ شہمیر پسو دنت، جی نہ، من ہنچو بانکئے نام جست گپتگ و بس۔ آ گوشی، نہ، گوں من راستینا بگوش۔ گڑا شہمیر گوں ادب و پرمہریں بچکندے گوشیت، جی بانک، دل جم نیاں، بلے من وتی ہیالا چوش گنداں کہ سردارا شمئے جنک دوست بوتگ۔ بانک پسو دنت، میر شہمیر، سردارا وتی مہرانی ہما وشیں نود مئے سرا شنزینتگ انت کہ سجہیں زند آئیئے سرا ہیرات انت۔ چہ مئے نیمگا اگن چوش ببیت، جمالیئے بہت چہ زمینا ہپتمی آسمانا سر بوتگ، دگہ چے لوٹیت؟ اے دگہ شپا وپسگئے وہدا بانک ہما مولدا کہ سردارئے جاہ و جودی پہ وپسگا تیار کرتگ انت، گوشیت، انشپی جمالی کئیت و ترا سوج دنت، سردارئے جاہ و جودا چون چون چونا شر کنیت۔ آ بلدتر انت و ترا شر سر سوج دنت۔ جمال ہاتونا کہ ہم سردارئے نام و توار اشکتگ و رنگ و بر و براہ دیستگ، یک دل نہ صد دل آئیئے دلا نشتگ۔ وہدے کہ چہ ماتا اے ہبرا اشکنت، گلے چانکیت و دلا گوشیت، شگریں پت و ماتئے ہبر نزرت و تاں مروچی نشتگاں۔ نوں وتی دلا شر زانت، ماتئے اے ہبر کہ من سردارئے جاہ و جودانی اڈ کنگا مہگنجیں مولدا کمک کناں، ضرور اش انت کہ منا گوں سردارا کمکے بپجارینیت و آ منا چہ نزیکترا بگندیت۔ پمیشکا ماتئے ہبر و اے کارا چہ خدا لوٹیت۔ گڑا گوں گلے گوشیت، ہئو منی مات، ما وت دشمن داریں مردمیں و اے چیزا ہیال گور دئیں۔ ما باید انت چہ ہما اولی شپا چشیں سرداریئے ایمنیئے باروا مہ اشتیں ہر کس آئی جاہ و جود ءَ اڈ بکن۔ چوشیں مزنیں سردارانی جاہ و جود ءِ اڈ کنگ ہاسیں زانت و زانگی ہم لوٹی۔ من وت انشپی گوں مولدیں مہگنج ءَ روان و پہ سلیکہی اڈش کناں۔ سردار وپسگ ءِ وہدا کہ گوں شہمیر ءَ وتی بادگیر ءَ مان بیت، تہ گندیت کہ ہما مہپیکریں کاڑ ہمراہ گوں مولد ءَ تحت ءِ سرا مزنیں گل رنگیں کیسے ایر کنگا انت۔ گوں سردار ءِ رسگا جمال ہاتون آئی ءَ درود و درہباتی گوشیت۔ سردار جست کنت، تو جمال ہاتون ئے؟ پسو دنت، جی ہئو سردار۔ ماتا گوشتگ، تئی گندلاں پہ ایمنی ءِ سببا ما وت ایر بکنیں۔ گڑا پہ نازے سردارا جست کنت، واجہ، ترا دگہ چیزے زلورت نہ انت؟ تئی سروناں ہما دوشیگیں پیما آپ و شربت اشتگ بس انت یا دگہ چیزے ہم بیاریں؟ سردار پسو دنت، مہربانی، ہمے آپ و شربت کہ اشتگ انت بس انت۔ گڑا رخصت گیپت و گوں مولدا در بیت۔ سردار دیما گوں شہمیرا کنت و گوشیت، باندا گوں سید ہانا جمال ہاتون ءِ سانگ ءِ باروا وت ہبر کناں۔ شہمیر کہ رخصت گیپت روت، گڑا سردار واب ءِ وہدا دستا سر ءِ چیرا کنت و گوں وت گوشیت، منی اے میارداری چہ آئی ءِ سرداریں پتا، اگاں گوں اے مہگونگ ءِ سانگا ہمراہ ببیت، گڑا بزاں کہ روبار زمین ءِ اے دور کپتگیں پرگنگ ہم گوں مکران ءَ پہ شری جاہ کپیت و یکجاہ بیت۔ چیا کہ گوشنت، ہاک گوں سانگا ہمگرنچ انت و جنئے ملک مردئے ملک ہم بیت۔ اے پیما گوں منی سانگا روبار و جیرک پہ دلجمی۔ نوکر و مولد پہ سردارا دست و دیم شودگی آپ ءَ کارنت، دست و دیمی شودیت و وتی جاگہا روت۔ ہمے ودارا انت کہ یبرا میر شہمیر کئیت و گوں بچکندے گوشی، سردار، کجام پت و مات انت کہ مروچی چہ ترا شرترینے پہ وتی جنکا لوٹیت؟ سردار ہم بچکندے جنت و پہ طنزے گوشیت، اچہ بزاں چہ کزا سردار سید ہانا آ جنگ و جیڑہ پمیشکا سرا کپتگ انت، تاں من گوں جمالی ءِ سانگا مکران ءِ اے دوئیں بہراں کڈیتر بکناں۔ شہمیر چہ گلا کندگے جنت و گوشیت، واجہ بزاں شمئے تقدیر ہمے بوتگ۔ سردار پسو دنت، تقدیر مقدیرا بسوچ، اے ملائی ہبراں من نزانی۔ جمال ہاتونا گراں کہ منی دلا نشتگ۔ من زاناں کہ آئی ءِ مات و پت ہم منی سانگ ءِ نہ منوک نہ بنت۔ گڑا رگبند ءِ سرا سردار وت چہ سید ہانا جست کنت، واجہ، منی ہیالا ما شمارا اگاں گوں یکا دگرا سور و سانگے ہم بہ بیت، شریں ہبرے نہ؟ سید ہان گوشیت، جی سردار، دوشی تئی گوہارا ہم منا اے باروا پہ اشارہ چیزکے گوشتگ۔ چہ اے ملکا ہر جنکے کہ ترا دوست ببیت، کجامیں مات و پت یا کجامیں کاڑ بیت کہ چہ ترا ناز کنت و گوں یک پہرے مہ منیت۔ گڑا سردار بے ہچ پد و پیشے گوں بچکندے گوشیت، اگاں چش انت، اچہ میر، بزاں کہ من تئی زاماتاں۔ سید ہان کہ جمال ہاتون ءِ رضایتا چہ وتی جن ءِ نیمگا سہیگ انت، چہ سردار ءِ اے واہگا رند وتی دلا گوشیت، ہئو، بلوچانی آ کماشا وش گوشتگ ات کہ آ دوئیں دل کہ بوتگ انت رازی، نن شریں لوٹی نن دگہ قاضی۔ گڑا دمانی رند پہ گلی مولدیا گوشیت، جمال ہاتون و آئی ءِ ماتا بگوش کہ بیاینت۔ مات و چک ہم پہ اشتاپی کاینت و نندنت۔ سید ہان دیما گوں وتی لوگ بانکا کنت و گوشیت، سردارا نہ تہنا مارا کہنوئی ءِ حکومتی گپتگ و داتگ، لوٹیت تئی جنکا ہم بمپور ءِ کلات ءِ بانک و مکران ءِ ملکہ بکنت۔ شما ہر دوئیں چے گوشیت؟ جمال ہاتون ءِ مات وتی جنکا چاریت و گوشیت، اگاں رازیگ مہ بوتیں، سردار ءِ جاگہ ءِ ایر کنگا گوں مولدیں مہگنجا نہ شت گوں۔ ما رضا و ہدا رضا انت۔ نشتگیں کاڑ ءِ لجوکیں چہرہ کمکے دگہ داب بیت و گوں ماتا پہ نازے بچکندیت۔ سردار سید ہان چہ وتی جنک ءِ اے نرمکیں بچکندا سک شادان بیت، بلے یک اناگتا گوں شاکارگے گوشیت، واجہ، منا اے سانگ منگی انت، بلے پہ یک بئے و شرطے۔ سردار کہ ہچ پیما چشیں ہبرے ءِ اشکنگ ءِ ودارا نہ بیت، رنگ و رخساری دگہ دابے تریت و یبرا گوں اجکہے تکانسر بیت و وتی جاہا سک پگریگ۔ دلا گوشیت، باریں چونیں ڈک و نیمونی و بئے و شرطے ہلیت۔ اے درگتا سید ہان ءِ لوگ بانک و جمال ہاتون رخصت گرنت و در بنت۔ گڑا تنکہ آ رونت، سردار گوں کمکیں ہوپے جست کنت، واجہ، چونیں بئے و شرطے؟ سید ہان پسو دنت، سردار، من زاناں کہ سک گران انت و پورہ کنگی ہم بازیں وہدے لوٹیت۔ نوں سردار گیشتریں وت و امانیا کپیت کہ باریں اے چونیں گرانیں ڈک و نیمونے۔ سید ہان کہ سردار ءِ دیم ءِ ملوری و پیشانوگ ءِ کرچکان گندیت، بچکندان گوشیت، واجہ، دلا سک گران مبئے۔ دلجماں منی اے بگ شرط گوں وتی سجہیں گرانیا تئی دستا پہ آسانی بوت کنت و صدقاں کہ چہ تئی دستا پورا کنگ بیت۔ گڑا سردار دیم ترینیت، جی، ہرچی کہ ہست پدری کن۔ سیدہان گوشیت، واجہ یک چیزے زانے، تئی آ شپیگیں دیوان من بمپور کلاتا گوں پہلوان بلند آ شعر و شعروانی و چنگ و سرودا مارا انچوش چہ وت بے وت کرت کہ من و منی آ ہمراہانی شوقء بوری دیم پہ بلوچی دود و دابانی پڑا پہ وڑے تاچینتگ کہ وصف کنگ نبیت۔ ہاس منی آ چار پنچ بلوچی ہمراہاں، ہرچون کہ مارا ہم چیزکے ڈہل و ڈومب ہست، بلے انچوش کہ مئے بلوچی زبان و شعر و شاعری ادا سک نزور بوتگ، ساز و زیملانی توار ہم شمئے مکران زوراوری پیما نہ انت۔ ادا مئے روبارا بلوچ تک و پک نشتگ انت۔ منی آ چار پنچ بلوچی ہمراہاں چہ تئی دربار ء آشپگیں دیوان ء شعر و شاعری و ساز و زیملاں انچوش وش بوتگ کہ زی آتکگ و ہاس چہ منا سک باز لوٹتگ و گوشتگش، تنکہ سردار ہمدا انت، چہ آئیا لبز و قول بگر کہ ما یک رندے چہ مکرانا پہ ادء بلوچاں انچوشیں محفلے برجاہ بکنیں و ادء بلوچ چہ وتی دود و ربیدگ و ربیتاں دور مہ بنت۔ مارا نوں یک چوشیں بہت و اقبالی دگہ پدا کدی دستا کپیت؟ منی جندء اشکنگا اودء بلوچانی سور و آروسانی محفل و مجلسانی ڈہل و ڈومب، ساز و زیمل و سرنا و ناچ و صحبتانی بازار، مردمانی شوق و شان و دلوشیا انچوش آشپینیت کہ صد جنت و فردوسا چوشیں وشیں شادہی برجاہ نہ بیت ہچبر۔ گڑا اگن چوش انت و ترا جمالی اینچک دلا نشتگ، مہر کن و مکران آ شادہیانی سارتکیں نودان رودبار سرڈگار سرا شنزین و کہنوئے سیدہانی کلاتا ہم بجکسین گون۔ بل تاں مہراب ہانی سالونکی آسمان مہر جمالی بانوری زریں کلہ سربرا شنزیت۔ گوں سیدہان دلء اے بلوچی واہشتا سردار مہراب ہان چہ دلء جہلانکیا آسردے کشیت و کندان جست کنت، اے تئی جندء واہگ انت یا جیروپت مردم چش لوٹنت؟ سیدہان پسو دنت، جی ہئو، اے ہبر چش انت کہ مئے شمئے آیگا رند جیروپت بازیں مردمیا شمئے آشپگیں محفلء شعر و شاعریانی وشی چہ من و منی ہمراہان زبانا اشکتگ و نوں سجہینانی واہگ انت کہ آ ہم چہ بلوچی دود و داب ء اے شادہیانی ماتکوہ ء سبزیں دامن ء وشیں نمب و نوداں شریکدار بنت۔ من زاناں کہ روبار ء سجہیں گور و کرانی بلوچ اے ہبرا کہ بشکننت، چہ ہر جاہا سر سندنت و تئی اے محفلان وتارا رسیننت۔ تو زانئے کہ مارا وت ادا چشیں ساز و سامان و شعر و شاعری دود و داب کہ مکرانئیگاں نیست۔ اگن تو مہربانی کنئے و پہ اشتاپی چہ آ مزنیں چنگی و سازگریں استایاں لہتے اداں بلوٹائینئے، نہ تہنا مئے دلانی وشی و وتی بانور ء شاتکامی برجاہ داشتگ، قومی یک شریں ربیتے ادا ہم بنرد کنگ بیت۔ زاناں کہ گرانیں کارے و تو کمکے مہتل ہم بئے، بلے جیروپت و روبار ء گنجیں سرڈگارا چوتویں سرداری ء گندک و دیدار زیب دنت۔ گوں سیدہان ء اے ہبراں سردار ء دیم و پیچوک ء آ کرچکانی جاہا تو گوشئے چاردہی ماہی گندگ بیت۔ برزیں کندگے جنت و گوشیت، سیدہان واجہ، تو و چہ مئے دلا ساز جنگا ئے۔ اے کار ہرچنت کہ چہ راہی دوریا گران کپیت و بازکیں وہدے لگیت، بلے کنانی۔ ہمے باندا انچنائیں سستیں قاصدے نہ، وتی میر شہمیر ء جندا روان کناں، تاں پہ اشتاپی مکرانا بروت و اے کار ء تیاریا بگیپت۔ گڑا پہ جلہتری و بے ہچ مہتری پرمان کنت، شہمیرا بگوشنت کئیت۔ شہمیر کہ کئیت دیم ترینیت، او شہمیر، ترا جستے گراں۔ اگن منی سور و آروس جیروپتا گوں ڈہل و سرنا، ناچ و صحبت و شعر و شاعری و چنگ و سرود ببیت، تئی دل چے گوشی؟ دل مرادیں بچکے کہ دیوانا چلیمداری کنت، چہ اے شادہیں ہبر ء اشکنگا یک برا پوستی پر بیت و گلکندیں چیٹکے کشیت و کوپگاں پہ چمبگے ایر دنت۔ شہمیر دیم ترینی، سردار، چہ ادا شرتر چے بوت کنت؟ ہمے مروچی گوں دو سئے کسا اسپیگ روان و اشتریگ کایاں۔ سردار ترند کڈن کنت و گوشیت، بچار کہ دو سئے ہپتگا گیشتر ملگی۔ وت زانئے کہ اے زبردستیں ڈہلی، سرنائی و ناچی و چمبگی گیشتر من بنت و پنوچ، لاشار و کسرکند و پہروایاں۔ بمپور کہ رستئے، پہلوان بلندا بزوریت، دو سئے ڈہلی سرنائی و لہتیں نامیگ و نامداریں ناچی و ازمگریں چمبگی گوں وت بیاریت گوں۔ پہلوانا بگوش، پہ وتی سرود و تمبورگاں سیم و پہ ڈہلیاں پوست ہم گوں وت بزورنت کہ رندا سرود و تمبورگانی سیمئے سندگ و پوستئے درگئے نیمونا مکننت۔ سید ہان چہ سردار ءِ اے نادرو گندیاں اجکہ بیت و کندان گوشیت، واجہ ترا اے ساز و زیمرانی ہمینچو شوق انت کہ آیانی سازانی سامانانی پگر و ہیالت ہم گور انت؟ سردار بچکندے جنت و گوشیت، شما جیروپتی پارسی ءَ چہ ما شرتر زانیت۔ زاناں تو نہ اشکتگ پارسی بتلے گوشیت، یا مکن گوں پیلباناں دوستی، یا کہ لوگے اڈ بکن تمپیلہ اودا جاہ بیت۔ وہدے کہ منا بے ساز و زیمل و شعر و شاعریا نبیت، آ منی موجیں دلا پلیناں، گڑا من چون آیانی اصلیگیں سامان و حاجتاں مزاناں؟ گوں سردار ءِ اے شورا میر شہمیر ہما روچا روت و چیزکے روچا دیرتر چہ سردار ءِ گوستگیں قرارا گوں پہلوان بلند و پیرلیں ڈہلی و مکران ءِ آدگہ جنگی و ناچانی رمبا پر تریت۔ سردار ءِ آ چار پنچیں بلوچاں ہم روبار ءِ ہند و دمگانی بلوچ چہ ہر جا رمبینتگ و آورتگ انت۔ شریں ہبر اش بیت کہ سردار ءِ اے شادہی و شادمانیں ہبر ءِ منگ و ساز و زیملانی آورتن جیروپت ءِ بلوچانی دلا شادمانی ءِ انچشیں آشوب و آرہوزے مان پرینیت کہ آیان بارت و مہ شیرکنیں ودار ءِ گلشنا سر کنت۔ اے قومی شور و شوق ءِ شہدش انچش چہ وت بے وت و جذباتی کنت کہ بلوچی مارشت ءِ چمگ و سبزاپ ءِ ڈیل و باطن و ارواہش بجیت کہ آیان تاں بازکیں وہدے چہ جد بلوچیا چڈائینیت۔ سردار چہ میر شہمیر ءِ اے کار ءِ زوت و اشتاپیں پہ سر رسینگا سک وشنود و شادان بیت و چہ وتی ہاسیں وتاساں یک جرمنی وتاسے آئی ءَ انعام دنت۔ سید ہان ہم میر شہمیر ءِ اے کارا بے مزد نئیلیت و آئی ءَ بازیں انعام و بکششے دنت۔ گڑا چہ سردارا جست کنت، سردار، اے ڈہل و ڈومب و شادمانی تن چنت شپا بیت؟ پہلوان بلند توکا کپیت و کندگے جنت و گوشیت، واجہ، بیل کہ چہ سردارا پیسر من اے ہبرا بگوشاں۔ ما اینچکیں دوریں راہے گولتگ و ادا آتکگیں، چہ ماہیا کمتر ہچبر رازیگ نباں۔ آ ہم من یک چشیں سردارے سور و آروسا کہ گوں سردارزادگیں بانوریا مچیت۔ دو بلوچی کلات ءِ دربارا سور و آروس ءِ ڈہل و سرنا چہ ماہیا کمتر؟ اے چون بوت کنت؟ اشیا بل، منی اشکنگا روبار و کہنو ءِ ہند و دمگانی بلوچ ہم چہ اے ہبرا رمبتگ و ادا آتکگ انت۔ اگن چوش مبیت، بزانیت کہ نہ منی پنجگ و مردانگ پہ شری چندنیں کمبیل ءِ سیم و اوتاگانی سرا نندنت، نہ ہم منی گٹ ءِ شہدیں تام و زبان ءِ شیرکنیں ترہور شئیرانی سرا شنزنت۔ سید ہان چہ پہلوان ءِ اے ہبرا انچوش وشنود بیت کہ چاپ جنت و گوشی، بگوش کہ اناما چے لوٹے، بگوش۔ پہلوان بلند مہتل نکنت، بچکندی جنت و گوشیت، سردار، چہ تئی اسپانی نیاما گچینی یک 10 سدی گہتریں بورے، چیا کہ ما استا گلگ مرتیں چہ بازیں ہرانی سودائیا۔ سید ہان چہ آئی ءِ اے استائی مزاحا کندیت و پسو دنت، سردار ءِ آ بازیں اسپانی گلگا تو یک اسپے چہ ادان برئے، شر انت، یک اے وڑیں بورے پہ چوتویں پہلوانی سرا ندر انت۔ بلے ڈہل و ڈومباں چہ ہمے شپا چیر کنیت کہ مئے روباری آتکگیں بلوچانی دل دارگ نہ بیت۔ پہلوان گوشی، واجہ، ناچی جنک و چمبکی ژند انت، بل کہ اے شپا ژندی ءَ در کننت، بلے ہئو، پہ چماں شہدور گوں وتی سرود و من گوں وتی چندنیں شاگ و شئیروانیا کہ تئی سرداریں دلا منتگ، ہمے شپا شمئے دریں شاہی محفلا پلینیں۔ سید ہان دیما پدا گوں پہلوانا کنت و گوشیت، ہئو، شاباش پہلوان، بلے پیسر چہ ہر شئیرا ہماییا بوان کہ گوشیت، سبز اتنت تل و سنج اتنت تازی، رمب اتنت یاں کرد اتنت چے چے؟ پہلوان یبرا گوشیت، مولای دپئے شہجو۔ جی، من زاناں تئی مقصد رندانی ہما شئیر انت کہ رندا ہمودا من بنپور، تو آئی ءِ ترجمان پہ من لوٹیت۔ جی واجہ، پہ چماں۔ بلے تئی اے واہشت بزاں مادیانیں اسپے ہم وتی کشا لوٹیت کہ تئی آ بکشاتگیں سمند ءِ کشا مکران ءِ سیمسانی براں بل تاں زات و زہی کننت و ما گوں وتی استائی ہاریں زبانا ہر روچ بزگیں مردماں تہنا ہرانی سودائی ءِ بازارا گیشتر مگلائیں۔ سردار مہراب ہان ءَ چہ وتی پہلوان ءِ اے استائی واہگ و شیرکنیں ہبراں کندگ گیپت و گوشیت، واجہ، وتی ہیالداریا بکن کہ گوں استایا زبان ءِ ہر سیہریں گالش چہ چنگ ءِ ہر سوزناکیں زیمرا سوچاکتر انت۔ سید ہان بچکندے جنت و گوشی، سردار، من اشکتگ استا شروراکیں مردم ہم ہستنت۔ اگہ منا وشنود بکنت، گوشاں یک شپی آئیا روباری کشک و بادمجانی بزاں شیلانچ و بٹاگی ہم بدیاں۔ شہمیر توکا کپیت و گوشیت، واجہ سید ہان، بانکا بلکیں منا پمیشکا جست گپتگ سردار کشک و بادمجان وارت یا نہ؟ سید ہان پسو دنت، جی ہا واجہ، منا شموشتگ ات۔ آ روچی کہ تو منا چہ جیروپت سرشت و دیدنی جاگہانی باروا چیزے جست گپت، بگوشاں کہ اے ہم مئے ہند و دمگانی یک بادشاہی وراکی و ادا سک نامیگ انت و آئیا پہ ہاسیں تہرے اڈ کننت۔ من زاناں کہ سردارا چہ بازیں یک کجی ئیں گوشت و کبابانی ورگا ہم دم برتگ۔ گڑا نوکری توار کنت و گوشیت، مبدہا سہی کنیت کہ انشپی پہ سردار و استایانی ٹولیا روباری شیلانچ و بٹاگی ہم اڈ کننت۔ سردار مہراب ہان گوشیت، واجہ سید ہان، منا گمان نہ بوتگ تئی بلوچی اینچک شر ببیت، تو اینچک بلوچی چہ کجا زانئے؟ آ پسو دنت، واجہ، مئے ملکئے کش و کراں بلوچ باز انت و چہ رازمان بادشاہئے آیگا رند مارا گوں آیاں بازیں سانگبندی و رو آئی ہست، اگہ نہ ما چون پہ وتی باہوٹیا تئی کلاتا آتکیں؟ گڑا سردار پدا دیم ترینیت، واجہ سید ہان، یک روچی شکارا نشتیں؟ باریں شمئے کوہ و کوچگ، ریک و دشتانی پرندہ و چرندہ ہم چی انت، چونین انت؟ سید ہان پسو دنت، سردار، من نزاناں باریں تو چہ مئے اے بہشتیں سرڈگارئے گوستانکی زندمانا چیزے نہ چیزے اشکتگ یا نہ؟ اے سرڈگار کہ اول اولا مئے شمئے بلوچیں رازمان بادشاہا و رندترا سپاری طاہر نامیں سروکا گپتگ و پدا ہم بلوچاں ماں صفوی بادشاہانی زمانگا وتی دستا آورتگ، چہ سرسبزی و شادکامیا کسانیں ہندوستان و میان رودانئے نگین گوشگ بوتگ۔ ہلیپہ عمرئے زمانگا تیوکا کرمانئے پایتہت و دلگاہی شہرش زانتگ۔ ہپتمی کرنا مارکو پولوا چہ اے شہرا دیدار کرتگ و تن 324 ہجریا کرمانئے حکومتی اصلیگیں شہر بوتگ۔ اے پرگنگئے کمنزیل نامیں مرگ و زرآبادئے سیاہیں ہپتار جہانا نامیگ انت۔ جی بلے، اے مئے ہلیل رودئے شایگانیں دامن و زید انت کہ روچے روزگارے یکے چہ مشرق زمینئے اولی شہریگری مننجاہاں بوتگ و انگت دیم پہ جازموریان و شمئے پنجگنجیں بنپورا جہل بیت و کشار و گلہ و آبادی و ہزاران گنج رودینیت۔ ادا شریں سیل و ندارگی بہشتیں جاہ و جاگہائی ہستنت، چوش کہ سردویہ نامیں سرسبزیں تمپ، زرچین نامیں آبشار، تاج محل و چالیگان نامیں مادنیں گرماگ، گرماگی زیدہ، آبشویہ تنگ، درگز درگ و ہزار کہوریں جنگل ہستنت کہ سک دیدنی انت۔ سردار چہ روبار و جیروپتئے سرگوستئے اشکنگا رند گوں بچکندے گوشیت، سید ہان واجہ، تو بزان کہ اچہ مئے نادریں دلا مپتا وتی لشکر دیم پہ شمئے اے کسانیں ہندوستانا نتاچینتگ۔ اے دگہ رونندا کہ چہ کہنو و آدگہ چاگرداں بازیں مردمے سید ہانی کلاتئے رپتگ و ششتگیں پیشگاہئے مزنیں پرہڈنا مچ بنت۔ وہدے کہ چار جوب ڈہلانی گرومبگ و دو سرنائے برز و شکریں توار و بازارئے سجہیں ہرد و مزن جنین و مردیناں آشوپیننت، شادہی و شادمانی و شوقئے پری و پریشتگ تو گوشئے ہر کسئے دلانی کلکلیا گلائیش بنت۔ رونندا کہ تہاری مانشانیت، گلام و مولد گوں کنڈیل و پرشہمیں تراکتوریان کاینت، اے سجہیں چوش پیش دارنت کہ تو گوشئے روبارئے سرڈگارئے زمین و آسمانا ہم پہ ملکئے اے سردارئے شادکامیا وتی سرا سکی لہڑ بکشیں تاجے سرا داتگ و سجہیں ہستی پہ آئیئے اے قومی شادکامیا گل و کندان یکجاہ رمبینتگ انت۔ پمیشکا کہنوئے ساپ و نیلیں آسمانئے پریشتگ و وشتبیں نگہپاناں پہ اے شپئے شرتریں براہا الماسیں کمربند سرینا بستگ و سجہیں دنز و دوت و ہئور و گواتئے بزیں لشکر چک پروش کرتگ و چہ وتی ہر کش و کرا تاچینتگ انت و زریں کلہے پہ ترپناکیں ماہئے بانوریا بستگ و نوں آ ترپیت و من سمبہتگیں جاہا بچکندان گوں وتی درپشناکیں مہتاپیا اے بہارگاہی موسمئے شایگانیں پٹ انچشیں جلوہ و نماہے بکشاتگ کہ چہ ہر وسپ و توسیپا در انت۔ ساپیں آسمانئے بانوریں ماہئے آ درپشناکیں مہکانیا روکیں چراگتوریانی دیم مجینتگ و نوکر گوں آیانی نادینگا در بنت۔ گوں آیانی روگا مکران و روبارئے ہوریگیں ڈہلانی گرومبگ و سرنایانی توار دلاشوبیں زیملاں پہ سئے چاپیا الہان کننت و صحبتی مردانی سرپ چہ 100 کسا گیش یک جاہا و پہ رد سئے چاپیا مانشاننت۔ ساہتے رند پدا ڈہلانی توار گوں ناچی ساز و زیملی آ ششتگ و سمبہتگیں پرہڈنا جکسینیت و سیسوک رواج و مہگونگیں ناچی آشل گوں وتی ناز و گمزہیں آیگا ودار کنوکانی دلئے ہر گم و اندوہانی جاہا کندگ و بچکندئے نمب و نوداں چہ ہر یکے ءِ دپ و لنٹانی شہجو ءَ مہرگواراں جہل کنت۔ آ شال کہ گوں وتی ناز و کہیب و زری دردوچیں جامگ و مہنائیں سریگا ماں آ ششتگیں پرہڈنا در کئیت، گوں وتی پادیکانی ژلینگینگ و آچشیں ناچا انچشیں آشوبے ہر دلا پرینیت کہ نہ تہنا سیل چار و شیدائیں مردماں، تو گوشئے روبار ءِ ڈن و ڈگار و دمک و گلیانی زریں دروازگاں چارتاک پچ کنت و اے مزنیں شادمانی ءِ شیرکنیں شہد ءِ وشی ءِ ہرما وتی گلرنگیں دامنا پیچیت و چہ ہلیل رود ءِ سبزاپ ءِ ہاریں رمبگا آئی ءِ وشکیں عطر ءِ بوا مکرانا ہم بارت و سر کنت۔ ماں اے دلآشوبیں شادمانی ءِ سبزیں جنگل و نیلیں آسمانا نوں ہر کس زانت کہ ازم و ہنر ءِ زریں دامنا ہچ گنج و گوہرے آئی ءِ ہم مٹ بوت نہ کنت کہ گوشنت ہنر گنج صد گوہرا چے سر انت۔ چیا کہ اے ازم و ہنر ءِ زریں ریز انت کہ لال و آکوت، مہرگ و مروارد، زر و سیم و تنتنا ہر سنگ و چوبا یکجاہ وتی زریں ریشما ماہیت۔ شر و گندہ، ہان و نواب، سیٹھ و سردارانی گرور ءِ بند و بندگاہان پروشیت و پہ وتی نماہ ءِ پیشدارگا آیاں گوں نیزگاراں ہمردا اوشتارینیت و سجہیناں گل و کندان گوں ڈہل و سرنا شادان و چمبینیت۔ ہمے درگتا گلامی کلات ءِ دیوانا کئیت و شادان گوشیت، سردار، ڈہل و سرنا و ناچیانی پادیکانی توار دلاں کلکچینگا انت، چے گوشیت؟ سردار دیما گوں سید ہانا کنت و کندان گوشیت، زاناں شمئے اے وشیں کشک و بادمجانا مروچی دارنی۔ جی ہو، استاد جان، برن۔ کم کہ اوشتارینگی۔ سید ہان مالکی ءِ زامات بوتگ و اے واقعیت، واقعی انت، راستی ہمے داب بوتہ، بلے آدگہ آپتابی و زاماتی ءِ آ نند و نیاد و آ گندوک و زاماتی ہبر و آ ڈہلانی یارگ و مکرانی ڈہلانی برگ، یہ من اڈ کتگاں۔ واجہ حمید جان، واجہ مہرداد، دوستانی کہ ادا نشتگ ات، یہ ڈہل و سرنا و یہ برگ نبوتگاں چہ مکران آ وہدا، بلے من برتگاں پہ ہر حال۔ بلے اصل واقعیت اصل ہمے داب انت۔ واجہ روت و ادا زامات بیت و بانو جمال ہاتون اگی کاریت و بانو جمال ہاتون ہمائیں کہ گڑا اسپکہ کولگا گوں سردار مہرابان کشگ بیت۔ یہ بانک، ہمے بانک ادا واجہ مہرابان گوں آیا سور و آروس بیت، گڑا ہما کولگی افسر کشگ بیت کہ ما وانت منی خیال کسے، یعنی پد وانانی۔ شمارا اگہ کسی ہبری جستی یہ بارو ہستیں بکنیت، اگہ شما ذہنا چیزے نہ نشتہ یا لوٹیت گیشتر بزانت، من گوشاں شمارا۔ واجہ، ما نوکی آتکم تاریخی جستی، مگو کہ سردار مہراب خان کشگ بی جاگاہی، یعنی دسیسہ کشنتی، چیزی بلوچی کشی، گجری کشی، کئی کشی؟ جی، سردار مہرابان، ہنو من آ بہرا کہ سردار مہرابان کشن، آ بہرا کہ سردار مہرابان چون کشگ بی، منی کاراں وانانی مروچی پہ شما کہ سردار مہرابان کئے کشیت و پچے کشنتی۔ جی، منت۔ پچے کہ سردار مہرابان پتا، سردار سیدان ملکانی کلات گپتہ بنپور۔ ملک شاہ پسند ہور بی گوں لاشاریاں۔ لاشاری پدا ہمایاں کہ محمد علی خان آیانی بازار سوتکہ۔ لاشاری پہ ای خاطرا کہ سردار مہرابان پتا لاشار کلات سوتکہ۔ لاشار کلاتی پہ ہمی خاطرا سوتکہ کہ لاشاریاں رفتہ مہرابان کشتہ، بنپور کاجارش یورتہ۔ نو ایشیں کہ ہم لاشاری و ہم ملک سردار مہرابان مخالفن۔ سردار مہرابان کہ رو پہ دشتیاری برو کہ بنتا بگیت، ہمیں راہ اسپکہ ہے، کولگ آپسرا ہمود شپا گوں سئے لاشاری بلوچا، رمگ چاریں بلوچا، بہادریں بلوچ بن بلے، لشکری 300، 400 نفر زورنت، روان شپا مہرابان وابیں، کولگی آپسرا کہ بروت پہ سربازاں، پہ دشتیاریا، ہمود شپا واب توکا جننت۔ وت گوں ہمی جمال ہاتونی جنا کہ رو بارا گپتی و گوں آئی براتا۔ براتی کئے بیداں واجہ؟ براتی کئے بی؟ براتی محمد حسن۔ جی۔ پہ ہمشا محمد علی خان گنوکی بی نہ، محمد علی خان گنوکی بیت رو لاشارا سوچیت کہ منی پیت و چون در شجرہ شیرخان زیان ڈمن کہ خب حاکم بوتگن ڈمنی تا آخر۔ خب آیان در ہمی شجرہ ہستن، ولی آیانی شجرہ یک جای صابخان سیدخانی کشگ بی، صابخان سیدخانی در لاشار کشگ بی، من نزانم کہ چطور کان کہ من یک صابخان نامی کہ سیدخان ہمی ٹولی ڈمنی بی کہ سیدخانی چوک بی، ہمو مزنیں سیدخانی در ہم در لاشار، حالا من نزانم کج جنگ، ولی یک جای ہم در کشگ بی۔ گپ ہم ہم۔ در نہ ہم۔ ناراہیں کوشے کنان دانے۔ یعنی محمد علی خان گنوکی و یہ چوکان یہ تو بچا ہنچین دلپری کاری کہ سردار محمد علی خان یہ چوکان سردار حسین خان، ہمیں مزنیں حسین خان کہ ما شما ہم کتابی وانگیں، کاری وانگیں، خود مختاری گپتہ، یہ چوکان پیادگ نیلی جمازش بکنن۔ وہدے کہ تچی چہ گجر دستا بنپور کلاتا کہ گرن لاشاری و کاجار، یہ چوکان کہ آئی چوکان نیلی تی جمازش بکنن۔ پچیا کشی شہ پسند گوہارزہتاں۔ شہ پسند منی پت کشتہ۔ یہ چوک آئی گوہارزہتاں۔ شہ پسند گوہارزہتاں۔ آئی ملکان گوہار گپتہ۔ شہ پسند گوہار گپتہ۔ یہ چوک حسین خان چاکراں ہم آئی چوکاں۔ نیلی تی جمازش بکنن۔ حسین خان چم کور من۔ گوشی نہ، من ہمیں قصہ ہیں کاروں شما گندے چون کن۔ گوشی، یہ پتے ہونے بوا کنن، من پتش کشتہ، من ماتش کشتہ، من ناکوش کشتہ۔ ہرچی گوشن تی واجہ ای تی چوکاں، گوشی نہ، من چوک نہ، شہ پسند گوہارزہتاں۔ گوشی، ما گوشتش من چوکاں، یہ شہ پسند گوہارزہتاں۔ دوستانی کہ سلام۔ علیکم السلام جی، سلام استاد۔ نقدے اگر ہستیں، شما نقد ایر کت کنیت، اگر رند چہ یہ کتاب لالا جان، منی کوتاہی گوشم، آتکم برزگا۔ استاد دادیار، جان، جان۔ درد سلامت انشاءاللہ۔ رمان تاریخی وشیں، بہترین دابے تو وانے، ہچ دابے عیب نی۔ من یک پیشنہاد کہ اردوکیں ہستیں بنونے۔ جان، جان۔ شنوندگان، بعضی از وقایع تاریخی مثل سانگ دیگ، سانگ زیرگ، جنگ، قتل، اشی دو آتکہ۔ اشان تاریخ دقیق اگر بہ روچ و ماہ نبی، حداقل سال ذکر تونے بکنے۔ ہمے متنن توکا۔ مثلاً یہ سمودیک مثل زانہ نبی چہ روچے بیتا، چهارشنبه بیتا، یکم مثلاً آذر من باز نرفتم۔ من دلا ہست، بلے باز نرفتم، پہ ہمے خاطر کہ اختلاف سک باز، نبشتانک نے۔ نبشتانک نے، اختلاف سک بازن۔ پہ ہمے خاطر نشتم، یہ بہرا زیاد نشتم۔ و پہ من زیاد مہم ہم نہ۔ منت۔ اصل داستان سک مہم ات و آئی رودینگ۔ منی گیشتر کار گیشتر زبانی انت، زانے؟ زبانی بلے چشیں متناں بعدها استفادہ تاریخی ہم تونت مردم بکنت، نہ؟ بعد نسل‌های آینده از 100 سال، 200 نہ، من نگوشم، من نگوشم چوشان توکا۔ مثلاً ناصر خسرو، حالا من بحث دراج نہ، ناصر خسرو آتکہ شی، ما آذربایجان آتکہ، یک شاعری من دیتا کہ پارسی ہبری نزانتا، بلے بہترین شاعری پہ پارسی گوشتا۔ چشی چی بہرہ برداری کن؟ تاریخ ادبیات توکا مردم شی بہرہ برداری کن، ودا مردم ترک بیتگن، پارسی ہچ نزانتا۔ جی، جی۔ یا شرترین شہر، یہ سفرنامہ می‌گوشه شرترین شہر در مملکت پارسیان اصفهان دیدم، نہ؟ زانگ بی آبادی ملکی بیتا اصفهان آ زمانہ۔ نی تاریخ اگہ تو بہ روچ و ماہ گوشت نکنے، تقریبی بگا مثلاً 1128 شمسی مثلاً، یا ہجری قمری۔ منتوار۔ بلے، بلے، نہ، تئی گپ بسیار، بسیار۔ بلے چہ ادبی متن شما رضا ہے نا؟ ہمے دابا کہ من نبشتہ، اے داب منی خیال بیانی وش انت۔ ہمینچو قابل فہم ببیت۔ جی، جی، استاد جان، سک بے اندازہ قابل فہم انت۔ پہ ہر بلوچی گالوارے کہ پہ ہر کجا بلوچستان نشتہ، ہمے خیال قابل فہم انت و زانگ بی کہ شما چے گوشت۔ باز متن زبردست انت، وش انت۔ منتوار واجہ۔ واجہ باز جوان، واجہ دادیار ہم شما ہمے رہبند ادامہ داتا، شی باز جوانے۔ البتہ پیش چہ شما ہم واجہ سید ظہور شاہ ہاشمی ءَ وہدی کہ حمل مہگنج تامر بزاں فلم ءِ آ دیالوگ نوشتگ انت، آئی ہم تقریباً ہنچی رنگی استفادہ کتا۔ چیزے چنی دیالوگاں من کہ ہستم شمی واناں کہ جی، جی۔ پرتگالی سردار گوشیت کہ جوان رنگین، وش رنگین و بہادرین بلوچ، یہ ہبرا تو منئے کہ تو کوہ سانکلاں مندئے و مئی بندگئے تو مرچی؟ حمل پسو دنت، گریشگانی شیر و نرمزار ماں سانکلاں بندنت، چو کہ تئی گونگیں تولگاں یک ترندیں واہی ءِ وت مرگ ءِ پیغام انت۔ و تو منا مرگ ءِ بیما مدئے کہ من سگارانی ساہگ ءِ رستگیں بلوچے آں و بلوچ حق و راستی ءِ راہا وتی مرگا وت وشات کننت۔ منتوار واجہ۔ جی، بالکل۔ بالکل، اشی کہ مردم باید کہ ردانکا شعری رہوار، ردانکا در واقع شعری راہ یا بتاچینے۔ نثرا مہ ہما راہا بتاچینے۔ آئی جند نبی۔ جی ہاں، واجہ ہنچو۔ بلے واشتر دلا بچار مثلاً آ سردار بلوچی زبانی ہبر کتا، آ بلوچی و نزانتا، بلے انسان کتا، آئی ہبر و حمل پسو و شان وہدی مردم چاری یک ادبی انداز توکا شان واجہ سید ہاشمی بیان کتا و ہنچو شما وتی یہ تاریخی روایت توکا اشی چے کتا۔ اشی یک کششی سبب بی کہ وانوک گیشتر مثلاً یہ متن نیمگ توجہ کن۔ و ہمے چیز ما گندیں در تاریخ بیہقی ءَ کہ آ یک ادبی و تاریخی کتابی دوئیں و چہ دگہ کتاباں کامیاب تر و موفق تریں۔ آئی ہم روایت گری شریں، ہم آئی اصطلاح تاریخی آ چیزانی کہ کاری مستنداتی۔ منتوار۔ استاد، یک گپے ترا کنوں، من را جالگا۔ ہور گوارگیں دا و تہاریں، برق شتگاں، سک لذت بخشیں تئی گپاں گوشدارگاں۔ زندگ باتے۔ مہربانی، مہربانی۔ ہور گوارگیں، کم کم زمستانی ہورے، تہاریں۔ برق ہم شتگاں۔ و وہدے مردم کاپار ماپاران و ہما کپی یا پیشی دے من تیپو۔ منتوار، زندگ باتی استاد۔ خدا ترا ہست۔ ہاں، ادا اے متن تہا من زور جتگ کہ پہ آیوکیں روچاں بلوچستان وت واجہی ءَ، فدرالیزم ءَ ما اگہ بتونیں کہنوج ءَ اشاں گوں ہم نز بیاریں، اشاں مکران دمگ بکنیں۔ من پہ ہمے خاطرا اے تاریخی مثال آورتہ، سردار سپر وز کہنوج ءَ اے کار من در واقع گوشتہ کہ بدوچنی۔ یک راہ رہبندے بلیں کہ آقا اے مئے تاریخی نقش ہستن۔ ما گوں اے مردمان یک کہ ما را جدا مکنیں۔ و یکے کہ بلوچی ربیت و ڈہل و ڈونگ و ساز و ایشانی وشی، ایشانی دل نندارینگ گیشتر منی جہد بوتہ۔ و اوستائی فرہنگ و ادبیات، مئے شمئے ادبیات زور و وشی و شکرینی۔ جی، گڑا تو تیار ئے؟ اے دو سے تاک دگہ را کہ تئی اے بہرا منتہ۔ بلے استاد جان، روگ انت انچو پر بہ۔ جی۔ گڑا سردار چہ اودا پاد کاینت و رونت دیم پہ محفلا ڈولئے۔ گڑا سردار مہراب ہان و سید ہان گوں وتی ہمراہیں امیر و ونتکی مہمانان دیم پہ شادکامی پڑا جہل بنت و من یک آراستگیں جاگہے پہ سیلا نندنت۔ گوں سردارانی نندگا شوکسر و وشدستیں ڈہلی پہ زبردستی وتی ڈہلا آشل ناچانی پرا گرومبینیت و آ ہم گوں ناچی سٹک و ہنی بستگیں پادئے سنگہانی ژلینگ ژلینگیں توارا ہر سیلچالئے دلا بودینیت۔ اے آدباہیں سیلچاری تاں بامگواہا یک کجی دیما روت و دیم پہ بامگواہا چمبکیانی کوپگانی ایر دئیگ مچیت و چمبکی پیشک و پیرلیں ڈہلیئے چم ہمچمی بزاں رقابت ہر کسا ماں حیرت و اجکہیئے زرا بکینیت۔ پیشکئے اے پر آشوبیں چمبک کہ آئیا تاں بیسار و بیہوشی و تسگا دیما بارت، پیرلا پہ ڈہلئے گرمبینگا انچش آشوپینیت کہ ڈہلئے پوست دریت و چہ وتی برچانکا در روت۔ بامگواہا گوں پیشکئے بیہوشی و ڈہلئے درگ و ناکاریا سردار و سیلئے شیدائیں آدگہ مردم دیم پہ لوگاں یک یک بنت۔ کلاتا ہر شپ آشوب و آرہوز بیت و تو گوشئے روبارا قیامت مچتگ۔ دو سے شپا رند سردار سر شپا ڈہل و سرنا و ناچیانی سیلا رونت، ساہتے نندنت و گڑا چہ شاما رند وتی شئیر و شاعری دیوانا پر ترنت۔ اے دابا بازارئے وشدلی پڑ دو جاہا بہر بیت۔ یک دیمے ڈہل و سرنا و صحبت و ناچ، آ دگہ دیما سردارئے شئیر و شاعری محفل۔ بانورئے ونتکی وشگٹیں جنینانی سوری سوت و شیرکنیں آواز کہ گوں سرودئے شکریں چیلان و آ دگہ وشتواریں جنینانی ہمگٹیا واننت و گوشنت، ہلو ہالو کنے سالونک نواب انت، مروچی محفلی چنگ و رباب انت۔ جنت نوں ہلہلہ کلئے جنیناں، گدانی پر کنت آبریشمیناں۔ اے سوتئے توار بازارئے ہر کش و کرا پیتکگ و ہر دلئے شیدائیں پری ہر دل ءِ شیدائیں پری محفل ءِ نیلبوئیں زرا اوژناگ گرنت۔ ڈہل و سرنا و ناچ و صحبت ءِ چارمی شپا بہارگاہی موسم ءِ رونندا کہ جیسمین ءِ وش و نرمکیں گواتے چہ آبشویہ ءِ تنک ءِ سرسبزیں دامن و زرچین ءِ آبشار ءِ برزی و چہ ہزار کہور ءِ درچکانی لمباں سر گپتگ و وشبوئی ءِ عطری ہر شیدائیں دلا بودینیت، ہر کس وتا تیار کنت تا سردار ءِ شئیروانی ساز و زیملانی محفل ءِ دیوانا بہر بزوریت۔ اے دلپسندیں دیوان چہ پگاہیں شاما رند کلات ءِ دیوانجاہا سردار ءِ شئیر و شاعری محفلا برجاہ بیت۔ جیرپتیانی بلوچیں نواب و شیدادلیں ورنا پہ بلوچی ساز و زیمرانی اشکنگ و رندانی گوستانکی شئیر و دلدادگیں پلیں مرید و ماہیں ہانگول، للو و گراناز، کیا و سدو، شہداد و مہناز، ستا و سیمک ءِ عاشقی دلدادگیانی کسہ ءِ شیرکنیانی سرودی وتی دو توک بستگیں شاگا گوں استائی ازمی دست جنت و سہنگوئیں مردانگاں سیم و اوتاگانی سرا ہلیت۔ چہ آئیا انچوشیں سرشپی دلبودیں توارے چست بیت کہ من ہر دلا صد وشیں مارشتانی شہد و شکرا ریچیت۔ پہلوان بلند ہم گوں سرشپی دلبودیں توارے سید ہان مالکی ءِ واہتگیں رندانی شئیرا گوں شاعری دبگالے بنگیج کنت کہ وش اتنت دور و وش اتنت باری، وش اتنت پیشی دور بلوچانی۔ دلمرادیں گلام گوں اے شئیربند ءِ گال ءِ اشکنگا نشتگیں مردمانی بلوچی بال ہورتگیں مارشتانی حالت ءِ گندگا وتا داشت نہ کنت و گوں شادہی چیتکے مجلسا چہ آیانی انسرتگیں جاہا جنبینیت۔ مہبانو نوں مارشتانی زرا بکیت و گوشیت، راہی لالہ، دریچا من تو ہم ہمودا بوتینیں۔ راہی کندیت و گوشیت، انگت تو دیمترا ندیستگ و چو بے تاہیرئے۔ بچار کہ چہ دریں پازل ءِ ہمبوئیں بربندانی آسمان ءِ گرند و گروکانی شہما چون پچ لرزئے و چہ آئی ءِ شیدائیانی ہر گال ءِ گل و پلاں چون ملارانی زرا بکئے۔ روبارا نوں پورہ تو گوشئے بہشتی دروازگے من کہنوج ءِ میزریں کلات ءِ دپا پاچ بوتگ۔ چہ یک دیمے ڈہل و سرنایانی سحرآمیزیں توار و سوت و آواز و ناچ و صحبتاں پورہیں ماہیا کہنو گنجیں مکران کرتگ و بلوچی روح و گوہر ءِ وشبوئی روبار ءِ شہر و بازارانی ہر گور و کرا مان پیتکگ۔ چہ دگہ دیمے بلوچی شئیر و شاعری ساز و زیملانی پریا وتی سوت و آواز ءِ رنگینگیں دامن ہلیل رود ءِ دراجی ءِ ہر شہر ءِ مہکانیں شپانی چاگردا آورتگ و پہ ملکا سالونک و بانوری زریں کلہے بستگ۔ چہ پورہیں ماہے سردار ءِ آ پرجوشیں شادہی، سور و سانگ ءِ جشن و مراگشا رند، آئی ءِ گڈی شپ ءِ دیوان ءِ محفلا سردار سید ہان دیما گوں پہلوانا کنت و گوشیت، پہلوان، بیت کہ تو سردار ءِ اے گڈی شئیروانی دیوانا مارا گوں وتی شئیر و شاعریا بلوچی مزنیں شاعرانی یک دو انچوشیں شئیراں پجارینئے، تاں ہر بلوچے ہمینچک پہر بکنت کہ یک شیرازی چہ دریں حافظ و آئی ءِ جہلانک و شیرکنیں شئیراں۔ پہلوان بلند یک دمانے وت ومانے کپیت و بہمانیت کہ کجام شئیرا دپا بگیت تاں اے سردار ءِ مرادا پورہ بکنت۔ سردار مہراب ہان اناگت دستا پہ اشتاپی دیم پہ پہلوان بلندا شہاریت و گوشیت، پہلوان، بلوچانی شئیر و شاعری ءِ بادشاہ، رندیں پازل ءِ ہما شئیرا بوان کہ منا آ شپی گوں حیرتی آئی ءِ بیکانی شکارت کرت۔ رندا دیما گوں سید ہانا کنت و گوں جہلانکیں اندیشے گوشیت، واجہ، ترا جستے گراں، باریں مئے شمئے مروچیگیں زندمانا پہ ہر شاہ و گدایا دلپسندتر، شیرکنتر، پرمڑاترینی چہ اے چاریں چیزاں، ماولیں مہلنج، وکاب بالیں اسپ، الماسیں زہم و آسگواریں توپکا دگہ چیزی ہم ہست؟ سید ہان پسو دنت، نہ سردار، مروچیگیں زندا پہ ما شما مردیناں چہ اشان و شرتر دگہ چیزی نیست۔ سردار گوشیت، بلکیں شما بلوچیا شر سرپد مہ بیت، پمیشکا جہد کناں لہتینا پارسی زبانا پہ شما پکاتر کناں۔ بلے تو انشپیگیں شئیرا شر دلگوش بدار، کہ مئے بلوچانی شئیرئے بادشاہ دردین پازل اے چاریں شرتریں چیزانی ہر دوئیں دیمئے شری و گندہیانی باروا من 10 15 پربندئے تہا چے گوشیت و گوں چونیں ساحری سحرے آیانا نمائینیت۔ نوں من چہ پہلوانئے الہانا پیسر اے شئیرانی لہتے بندانی مقصدا پارسی زبانا پہ شما تلپچ کناں۔ منی ہیالا من پارسی شئیرانی تہا ہم اے چاریں چیزانی شری و ادنائی نما، آیانی وپاداری و بے وپائی باروا، آ ہم گوں اے پیمیں گوہریں درگاراں ہچ کسا چیزے نتوانتگ۔ نہ تہنا حافظا، بلکیں ہچ شاعریا ہم پہ اے شریا درانگاز نکرتگنت۔ نوں تو شر دلگوش دار کہ بلوچی شئیرئے بادشاہ اشانی باروا کہ ہر تاجداریں بادشاہ و بوہیریں جنگی سالاریئے دلی مراد انت، بلوچ شاعرانی کاروانئے امیر آیانی باروا لبزانک و ادبئے سمندا چہ پیما تاچینیت و شاعریئے زریں تاجا چون وتی پرپہریں سرا ہلیت و ازم و ہنرئے ٹلکا نندیت۔ بچار کہ گوں چونیں ذہنی واک و قدرتے من یکیں وہد و دمانا زیباتریں ماول و کرامگ رواجیں مہلنجانی اصلیگ و جوان ماتیئے وسپا کنت و آ دونانی آہوپریں وکشیاں گوں سہت و سنجاک و گلچکن کیچی کلگ و میتاپ و جہاد بخشی سمبہینیت و پدا بندانی تہا شئیرئے ساحریں زبانا چہر دات و گوں اے بندا کہ گوشیت دنزاں پہ ہزمانی سرا رچیت، چہ پیما آ مہگونگیں لالئے بے وپائیئے گریں چہرگا نمائینیت و شیدائیں سالونکانی دلا چون ہراب کنت و شانگ پرمائینیت۔ بچار چونکا دودائی سہرنگیں بورانی ناگتیں دمبرگ و گہ کنگئے تہلیانی زنگا جنت۔ چون وتا میریں چاکرئے بورتاچیانی پڑا بارت و آئیئے دمبرتگیں سمندئے مہارئے زپگئے پوٹوا کشیت۔ چہ پیما للویں مرادانی سنگرا روت و چہ آئیئے دستئے تلوارئے ناگتیں پروشا زہمئے بے وپائیا درشان کنت۔ بچار کہ وتی شاعری ذہن و اندیشئے سحرا چونکا ہمل جیئند و چاکر سہاکئے چم و ہمچمیئے بئے و شرطانی پڑا بارت و ہژگرد مہاریں بورئے پادانی میہ کنگا جہلگئے چیلئے دپا گوں چونیں لال و گوہر گونگیں گالان پرداچیت و بے وپائیا چہ آئیئے سوگاتیں سمندئے دلا کشیت۔ بچاریں کہ من سجہیں اے بے وپائیانی پڑا آ چیزانی جلوناکیں براہا گوں چونیں لال و آکوت و لولویں گالاں من زیبائیئے ہزار نقشیں پلوا نندارینیت و دنیائے اے گہتریں ہستیانی ہر جلوہ و سپہداریا گوں چونیں درشپیں گالانی شیرکنی شکریں شہد و ششگی تاما ہر کسئے کاما مان ریچینیت۔ پدا چہ پیما ہمایانی ارجل و الماسیں چہرگئے درپشانیا آیانی گہتگ و سیاہوچکیں آدگہ دیما و اندرونی شری و بدیاں گوں چونیں تہلی و زپتی و بژناکی نمائینیت۔ بچاریں کہ چہ پیما بلوچانی دلئے آزمانا روت و توپکا براتی استاریں چہرگے بکشیت و پدا ہمے آسگوارا من ٹیکوانی پڑا کہ ٹہکگا نسرپیت و آماچ نبارت بیریں آئیئے بے وپائیئے تہل کچلیں تاما چون دلے کشیت، چون چہ دلے کشیت۔ بچاریں کہ آ گوں چونیں ازمے اے سجہینانی جان و جبینا پتریت، تاں آ چاریں دلپسندتریں چیزانی شری و گندہیئے نگدہاں پہ وت و پہ ہر آدگہ مردمانی دلا باورینیت۔ گڈسرا گوں چونیں زبان و سوہویں ساحری سحری، کبر و گرور و پہر و پورئے سیاہیں چہرگا من ہما زیبا و دلپسندترینانی جان و جوہرئے زہدانا درانگاز کنت و گوں چونیں گوہریں درگالاں آیانی پلشتی و زشتیا پہ گہتریں تہرے دیدگانی دیم دیوانا چنڈیت و نمائینیت۔ گوں سردارئے اے گپاں کہ پہلوان بلندئے جندا ہم تنے وہدی پہ اے شریا آیانی سرا اندیش نکرتگ ات، پگریگی بیت و گڈا دیم گوں وتی استائیں سرودیا کنت و گوں تمبورگئے گرمبینگ و شکریں گٹئے سرشپی وشتواری شئیرئے ساز و زیملئے ترزا سرودیئے سیمانی سرا چنڈیت و گوں شئیربندی و سرشپی دبگالی شاعرانی سرتاجیں پازلئے اے شئیرا وانیت و دیوانئے مردمان دلا بودینیت۔ زال اگاں اصلیگ و جوان مات انت، بور اگاں پرشوک و مزن گوات انت، تیک ستر تیز و پل و سوغات انت، پہ بلوچ توپک وت عجب برات انت۔ دل مبند پہرا پہ چہار کاما، اول پہ مہرنگیں گلنداما، دومی پہ بولانی سبک گاما، سیوم پہ شیرازی گزب ناما، چارم پہ آزگواریں پلک استاد عزیز، تئی توار بند بیت۔ ہنو چی؟ بلے، پدا ہست۔ بندیں ہنگت؟ ہست ہنو۔ بورگ ءَ پسندیں تئی ڈیلاں، کوہکبندے پہ چیدگ و میلاں، ناگہاں چم زہمے بگی پیلا، میہکاں پاداں من شپے نیلا، چک جاں ناراہیں گر و چیلا، دورواں جہلا بئے گوں منڈیلا، بوج لگاما و بندی زمزیلا، پہ مہار گوازین نوں سیاہ پیلا، کئے پہ آ شمشیرا بجن گپا، دیم پہ دیم بئے گوں دژمنئے سرپا، ناگہاں چمپول کپی چپا، لیٹ کن شیرازی پہ یک کپا، تیگ ستر تیزیں کہ نجن ٹپا، میر پڑے دلگاہا نبارت نپا، کئے ہوس کن پہ دور دماغ شیرین، نشتگاں سرہیل و کماش پیرین، ٹیکواں ٹوپچین چیر کنن دیرین، آچشے دپراں دیاں بیرین، ٹہکگا آماچ نبارت ایرین، چرکی کندن نوں رمزگیرین۔ لالا پہ شاہی قید و بندا کن، احمقیں بورا پہ لوندا کن، تیگا من ریحانی کمندا کن، ساٹواں گلچینی پہ رندا کن۔ بس کن و پازل تئی ہبر یکی، نے تئی گفت۔ استاد توار پدا گار بیت۔ یہ شپ ءَ چار راند کن چو توار روگ ءَ۔ جان؟ یہ شپ ءَ چندمی راند استاد تئی توار انچو کات بی یا چار ثانیہ، 20 ہاں، ثانیہ۔ توار ہراب بیان ہے، ہاں؟ ہاں، برے برے ہراب بی۔ چہ کجا ہراب بوتا؟ ہمدا، 10 سیکنڈ تو بگوش انچوش تئی ہبر بند بوتا۔ میر و حاکم، شمیر و حاکم قطع بو۔ چہ شعر بند خلاصی ها، تو ودا کہ شعر خلاص بود، شر رد؟ چہ ودا کہ شعر خلاص، بس کن و پازل تئی ہبر یکی، نے تئی گفتاراں بزاں شکی، چہ ادا شر رد؟ چہ ہمیدا واجہ تئی ہبر بند۔ اوکے۔ چہ شعر بند رندی وانوں، بس کن و پازل تئی ہبر یکی، نے تئی گفتاراں بزاں شکی۔ بلوچ جان، تئی توار شر نگیشی پہ من۔ بلوچ جان توار پہ من شر نگیشت۔ بلوچ بالاچ۔ توار بالاچ توار نہ۔ استاد جان، شما ہبر کن، ما گوش دارگ انت۔ ہاں، ہنو وش ات، ہنو وش ات۔ چہ ہمدا بوانانی، بس کن پازل تئی ہبر یکی، نے تئی گفتاراں دگہ شکی۔ جی، چمد شر۔ جی۔ اوکے۔ دیوان بلوچی آ مردماں ہم کہ پیشا اے در و لال و گوہر ماہیتگیں شعر ءِ مجگ مجگیں مانا چہ سردار درشپیں توسیپاں اشکتگ انت و شہد و شکریں تامش آیانی ہدوناکیں دل و دماگاں نشتگ، نوں دریں پازل ءِ اے شکرکنڈیں گالانی شیرکنی و سازانی نرمکیں زیمل و پہلوان ءِ شکریں توار ءِ زرا بک انت۔ پہلوان بلند شعرا کہ تمان کنت و سرودی وتی گڈی چیلا کشیت، گڑا چہ بلوچ و ہانزادگ و ورنایانی رمبہ ہر یک ورنایی کہ چہ اے شعر و ساز و زیملانی وشیا چہ وت بے وت بوتہ، گوں شوقی دیم پہ پہلوان بلندا روت و آیاں گوں دروت و درہبات گورامباز گیپت۔ مہبانو دستا چہ نبیسگا کشیت و جست کن، راہی؟ من زاناں سردارا اے شعرانی باروا کہ آئیا گوں وتی آ وسپ و توسیپاں پارسی زبانا پہ روباریاں کرتگ انت، شر دلجماں بلوچی ءِ مہر ءِ تہم و تج من آیانی دل ءِ باگیچہا شر سبزینتگ انت۔ راہی گوشیت، ہئو، نوں دیمترا بچار کہ چے بیت۔ محفل کہ آرام گیپت، یکے چہ کلات ءِ ہانزادگیں ورنایاں پہ ہاسیں ادبے دیما گوں سردارا کنت و گوشیت، سردار، تو کہ گوں لشکرے گرانیں چہ راہے دوریں مئے سردار ءِ اینچکیں میار جلی ءَ کرتگ، بوت کنت دگہ ہم یک شپے بجل ئے و روبار ءِ ورنایانی دل ءِ اے ارمانا کہ تئی شعر و شاعری محفل ءِ ہدوناکی انت بمن ئے۔ منی دل ءِ واہگ انت یک شپے وتی لاہکیں ہانا مہمان کنان و پہلوان بلند ہمے شئیرا پدا پہ ما و ہاس پہ مئے روباری مہمانیں بلوچ کہ آ دروت و گورامبازانی گرمی ءِ ہور من دلا نشتگ۔ دیما گوں آ سردار زادگا کنت و گوں استائی چرپ و ازمگریں زبانا گوشیت، واجہ تو نزانئے مئے لاہکیں اے سردار کہ بزیں جنگی روہواں جواب نکنت، گڑا آ گوں وتی ہیلداریں کباب واریاں شمئے اے آسک و آہوگی برتکگیں ونگانی نوش جان کنگا چون نمنیت؟ سردار کہ استایانی سوچاکیں زبان و ہنرمندیں ٹگی ٹوریان زانت، کندیت و گوشیت، واجہ سید ہان، نوں من اگاں تئیگ و روبار ءِ ورنایانی پلیں دل ءِ ہدوناکیں واہگاں مہ مناں، زاناں کہ اے پہلوان یک دگہ تیرکوگے منا جنت۔ شریں بابا، بانداتیگیں روچاں پہلوان ءِ سرا سوتکگ و شمئے بلوچی ہدوناکی ءِ اے شیرکنیں چنگا من ہم شادمان کرتگ، من ہم شادمان کناں۔ چہ ادا گیشتر اگہ بلوچی ءِ شوق و شادہیان لوٹیت، بمپور ءِ میزریں کلات شیدائیں ہر دل ءِ کلکلیانی ریچگ ءِ جاگہ انت و بوپ و بہمریں جاہ انت و شما منی آ شئیروانی محفل ءِ پربریں مہمان۔ اے دگہ شپا کہ سردار آ ہانزادگ ءِ مہمان بیت، آ ورنا دیما گوں پہلوان بلندا کنت و جست گیپت، پہلوان، باریں شاما رند تو وتی سہنگوئیں پنجگا چندنیں شاگئے نوگرہیں سیمانی سرا ہلئے یا انوں؟ پہلوان کندیت و پہ طنزے گوشیت، واجہ تئی شام و پشامیا بچاراں، گڈا من وتی شئورا براں۔ دیوان چہ آئی ءِ مزاحا کندیت۔ توار واجہ۔ عجب یاری نہ کنگیں تلفن، ہیں؟ یہ شپا، یہ سرا چون شما یک برے ورود بکنیت تو در بیت، چوش منی حال گہتر بیت۔ اوکے۔ درود درآباد۔ من فکر کنیں کہ نیاز بہ آپدیت داری، چونکہ آپدیت جدید آتا۔ سنگتان، شما درو ہبر مکنی خواہشاً، پچے کہ اشی پر کنگے من لوٹوں استاد عزیز وتی ہبر بی، یک آدمی نی ہبر بی، آدمی نی حالا کہ یک سنگتے زیریت ہم شر۔ استاد عزیز، شما ربط آتکت۔ مہراب ہان کشگ بیت و واجہ مہرداد شان پکار ات کہ آ چون کشگ بیت و اے حادثہ چونکا دیما کئیت۔ آئی ءَ وانیں کہ ادبی پرداچی ہم بدیں نہ انت، یعنی پرداچی ہم شر انت و حادثہ ہم شریں حادثہ یے تاریخی انت۔ ہما بہرا وانوں، بلے اے دو سے بندا وانوں کہ اے بند ہم سرجم بہ بیت۔ من اے دو سے بند چہ ادا ہم آخری بنداں تو بچار، شریں بابا بانداتگیں روچ ہم پہلوان فلان، چہ ہمدا شریں بابا بانداتگیں روچ ہم، ہمیں آخری بندانی توکا۔ یالا برزتر چہ ادا دو بند یا برزتر۔ چہ ہر جا کہ تو بگوشے، چہ ہر جا کہ تو بگوشے، من چہ ہمودا پدا وانانی۔ دو بند برزتری بوان۔ دو بند برزتر، اوکے۔ سردار کہ استایانی سوچاکیں زبان و ہنرمندیں ٹگی ٹوریان زانت، کندیت و گوشیت، واجہ سیدان، نوں من اگہ تئیگ و روبار ءِ ورنایانی پلیں دل ءِ ہودوناکیں واہگاں مہ مناں، زاناں کہ اے پہلوان یک دگہ تیرکوگے منا جنت۔ شریں بابا، بانداتگیں روچاں پہلوان ءِ سرا سوتکگ و شمئے بلوچی ہودوناکی ءِ اے شیرکنیں چنگا منا ہم شادمان کرتگ۔ چہ ادا گیشتر اگاں بلوچی ءِ شوق و شادہیان لوٹیت، بمپور ءِ میزریں کلات شیدائیں ہر دل ءِ کلکلیانی ریچگ ءِ بوپ و بہملیں جاہ انت و شما منی آ شعروانی محفل ءِ پلبریں مہمان۔ شر، اے فصل چہ ہمدا بس کنیں۔ اے فصل البتہ دو سے شعر دگہ ہم تلپچ بیت، بلے تا ہمدا اشی بس کنیں، رئیں ہما بہرا وانیں کہ سردار مہراب ہان گوں براتا و جنا کشگ بیت و لاشاری و ملک شہ پسند آئیا ماں کوہلگی آپسرا کشنت۔ سردار سیمی میارداری انت کہ گردی بروت دشتیاریا گہ و اے شہراں بگیپت و اشاں درستاں گوں پشت زمینا یک بکنت۔ آئی مراد ہمے بوتگ کہ مراد و مقصدی اے دابا کہ من وانتگ و منی برداشتیں البتہ، اشی انت کہ آ گردیت یک دستیں ہمک راہیں بلوچستانی اڈ بکنت کہ کامیاب نہ بیت۔ مایک شمئے گند استاد۔ اوکے۔ کوڑویں دہر و کینگانی سیاہ و بزیں جمبر، ہفتمی فصل چہ زمینگیرا۔ کوڑویں دہر و کینگانی سیاہ و بزیں جمبر۔ مہبانو ءِ جسم و جان و دل و مارشتانی سرا نوں پہ اے سردار ءِ مزنیں کارانی کسہ ءِ اشکنگا پورہ گوشئے سہرمہر۔ پمیشکا اے دگہ روچا دیم پہ بیگاہا چہ بمپور سر گیپت و پہروا روت و وتی زرجان نامیں دزگوہارے گورا مہمان بیت۔ شپا گوں دزگوہارا نندیت۔ وتی گوں راہی ءِ اے کار ءِ باروا گوں یک انچوشیں جلاجوشیں مارشتے ہبر کنت کہ زرجان حیران مانیت آئیا چے بوتگ۔ بلے آ کمے کہ دیمترا اشکنت، وت ہم اشکنگ ءِ بندیگے بیت و گوشیت، دادے اے دابا کہ تو کسہ کنئے، منا ہم چو وتا شیدا و گنوکت کرت۔ مہبانو گوشیت، زرجان زانئے، پروفیسر اقبال لاہوری وتی یک گوہرگالیں بندیا اے دابا گوشیت، مناں غلام ہما رہروے کہ پادی نہ اشت، مہ جادہے کہ مہ بیتی نہ کوہ و دریا دشت۔ نوں منی دلئے کودکا ہمے بندئے مادنیں کش گپتگ و گوشاں، مناں غلام ہما رہروے کہ برتانی، مہ جادہے کہ زر و کوہ و دشتی ملکئیگ انت۔ قومئے تمردیں راجی واجہاں گوں راہی ءِ زبانا نوں منا ملکئے یک انچوشیں راہے برتگ و سر کرتگ کہ آئی ءِ کوہ و زر و دشتئے ہر تڑ و توکا قومی بلوچانی دلا صد ہمت و تمردی ءِ تلاہیں بت نقش بند انت۔ چہ مہبانو ءِ اے پرجوش و ہروشیں ہبراں زرجان ءِ مارشت ءِ پٹ ہم چہ شوقا بال ہورنت و گوشی، دادے، اگن چش انت شما گوشگا ایت، اچھا باندا من ہم گوں تو کایاں۔ مہبانوی دیم ترینی، نہ، نہ، حیف انت کہ تو اے شیرکنیاں وتی مارشت ءِ کاما چہ آ اصلیگیں شکریں شہدا بپرینے۔ اشانی نیم بنڈلکیں اشکنگ چو سہیلیگیں سوتکگیں برے بنت و کاما زہر کننت، بلکہ من شر سرجم کننت و منیگ و راہی ءِ رنجانی باگا ردنت، گڑا من و تو ہوریا گوں ہمے مارشتا بنندین و اے شہداں پہ سجہیں قوم و ہاس ورنایانی دلا مان ریچیں۔ زرجان نوں سک واہان انت کہ سجہیں شپا گوں اے شیرکنیں گپاں تا سہبا گوں آئیا سر کنت، بلے مہبانو گوشیت، نہ دادے، من وپساں کہ سہبا پگاہی راہی گندگی انت۔ یک چیزے زانے، اے شپا پہ چے تئی گورا آتکگاں؟ وتی راہ نزدیکتر کرتگ، پہ اشیا کہ راہیا باندا پگاہی چہ سباہ ءِ 7 ءَ پیسر دزگر کناں۔ تو شر زانے، اگن سہبا چہ بنپور بیاتکیناں، پہکیں روچ شت۔ باندا تاں شپا باید انت اے سرگوستا پہ من ہلاس بکن۔ زرجان گوشی، شر انت۔ اچھا بیا کہ اے کوٹیا ہوریگا وپسیں۔ مہبانو گوشی، نہ، من ہمدا مہمانجاہا وپساں، چیا کہ سکیں بدوابیان و ترساں ترا چہ شیرکنیں وابا بپریناں۔ سباہا انچوش پگاہ چہ وابا جاہ جنت کہ زرجان نزانت آ کدیں پاد آتکگ و شتگ۔ ساہت انگت سباہ ءِ 7 نبوتگ کہ راہی ءِ لوگ ءِ دروازگا ٹکیت۔ آ ہژمناک چہ وابا جاہ جنت و چم لتاران نرنڈان گوں وت گوشیت، اوہ، اوہ، یک دو ساہت دگہ مہبانو سر بہتان کپیت۔ اے کئے انت کہ چٹیانی اے وہدا ہم منا انگر کرتگی؟ دروازگا کہ پچ کنت، حیران و ہبکہ مانیت و جست کنت، ترا چہ بنپور اے سہب ءِ سرا جناں آورتہ یا پریشتگاں؟ جنے زاناں ترا واب نی؟ مہبانو پسو دنت، تن تو بئے و دگہ برے مگوشے باندا منا کارے کپتگ۔ اے گئیوابی آ روچیگیں بدلا کہ گوشتت منا باندا کار ہست۔ یک روچے چہ اے گوستانکا دیر بوت، اگہ من بمرتیناں، تو منی گمناکیں ارواہ ءِ پسو چے دات کرت؟ نوں ہچ مگوش کہ من پہ اے سہبیگی دوشیگیں درانڈیہی سگتگ، پہرا آتکگ و زرجان ءِ مہمان بوتگاں، تنکہ ترا پگاہی دزگر کنان و مروچی سرگوستا پہ یک جاہے برسینیں۔ برو، برو، زوت زوت دست و دیمی بشود کہ چاہیا من تیار کناں۔ راہی گوشی، شر، تو بریں کہ من زوت آتکاں۔ گڑا راہی کئیت و اشتاپی نان و پنیر و کوٹگے کاریت و ورگا رند گوشیت، اگن بزانئے مروچیگیں سباہ ءِ آ بزگیں دروازگ ٹکگا چہ منی ہژم و زبان ءِ للکا چہ کدریں بددعائی و ناراہیں ہبر سر گوشاں لگتگ۔ مہبانو کندیت و گوشیت، اڑے منا پہ چمان انت۔ بلے نوں تو زوت بگوش کہ کوہلگی ءِ آپسر ءِ آ گرانیں لشکر و آ زہم جنیں سردار ءِ تلاہیں ارمان پہ کجا شت و سر بوت؟ راہی کہ آئی ءِ اے جاورا زانت و سرپد انت کہ تاں ادا آ چہ کدر نامداریں سردار ءِ رہدربری و بلوچی شوق و شانا شیدا بوتگ، نگران انت کہ اے تہل و کچلیں سرگوستا چون و چہ پیما پہ آئیا بگوشیت۔ بلے نوں وتا لاچار گندیت و گوں آسردے دیم ترینیت، جی مہبانو جانی کہ تو بئے۔ کوڑویں دہر و روزگار ءِ دیہ اے شومیں شپا چہ وتا پہ سیاہ روترینی آپس بیت و من آ سیاہ دیمیں ساہتا ہزار کانٹیں گلڑے کاریت۔ مہلوک ءِ وپسگا کمے رند چہ بلاہ و کزا گرماگی سیاہیں جمبرے آسمانا پوشینیت و شپ زمبہیلیں تہاری ءَ مانشانیت۔ آپسر ءِ شپی مکیس ارش و برنت و نوکر بشانہا بندنت و سردار بے ہچ شنبہ و شانزہی شکے کہ شنبہ پہ براتاں، شومین و شانزہ پہ پتاں، سر شپا ہما دابا کہ سر و جانی من کوہلگی ءِ آپسرا ششتگ و گوں جیروپتی محبوبیں جمال ہاتونا پہ سالونکی بے ہبر دور چہ ہر تقدیر و ناگتیں بیرے سرا سرجاہ ءِ سرا ہلیت۔ واب کپگا پیسر دل ءِ پاہاراں در ریچیت و گوشیت، جمالی، تو جانشودگ ءِ راہا منا جستے گپت و گوشتت کہ تئی مراد چہ اے جنگی سپرا چی انت؟ من ترا چیزے نگوشت، چیا کہ تئی اے جست ءِ پسو ءِ وہد و جاور شاگیں گوانزگے لوٹیت۔ نوں چمان دیم پہ دل ءِ مرادان و ہیالانی پردگا ترینان و گوشانیت، شر بچار۔ یک ملکیا 10 سر و سردار نبیت۔ زانے؟ زیدہ اے شنگ و شانگی و تک و پرکی چو گوشے کاٹاری کہ 100 گشتا کئیت منی موجواریں دلا لگی۔ اے سپرا ملک ءِ سجہیں ہاکا آئی ءِ یکیں زریں کمربند ءِ پراہیا پیچاں۔ بلی تاں ملک انچیں واک و قدرتے بیاریت کہ گداریں ترک و قاجاریانی ظالمیں حکومت دگہ بری بلوچانی سرء ناگتیں ارش میارنت۔ من جاہ جتگ تاں وتی مردمانی موجیں دل ءِ کنڈیلا روک کناں۔ آسمان ءِ کنڈیلیں استاراں بچار، وہدے کہ آیانی ہمک گیر و وشنماہیں رمب نیلیں آسمان ءِ ہر تکا تچان ءُ ترپنت، جمبرش پوشینت نہ بنت سیاہیں۔ منی واہگ انت کہ قوم ءِ دل ءِ کنڈیلا نیلیں آسمان ءِ روکیں استارانی پیما ترپناک کناں، تاں مکران ءِ زریں ہاکا گوں وتی درپشناکیا چہ آسمانا رژناک تر بکن۔ وہدے کہ ہنری پاتنجر سال 1810 عیسائیا چہ انگریزانی نیمگا منی دیدارا آتک، گوشتگوں، مروچی منی حکومت تاں لارستانا شتگ و تاں 3 ماہا اودا جلتگ۔ گڑا من چون گہ و چہبارا وتی حکومت ءِ زریں ہیمہ ءَ میاراں؟ ہمراہ و ہمدلیں بانک گوں ہاسیں نگرانی و شنکیں گٹ و گلوے گوشیت، اے مزنیں لشکرا کہ تو ماں ہر کلاتا مان ریچے، گڑا آ کلاتانی سردار چون پہ آسانی وتی کوٹ و کلاتاں پہ تو پیشکش کننت؟ ترا وت چہ ہر کسا گہتر ہبر انت کہ انو چہ ملکانی کینگا ہارے تئی سرا رمبان انت و لاشاریانی امیر ءِ انوگیں کوش ہم آیانی سرا گیش بوتگ۔ سردار پسو دنت، ہاو، زاناں، تانکہ روز و روزگار بوتگ گوازی ہمیش انت و من اشکتگ مزنیں راج و واجہانی کرد ءِ سرگوست ہمے بوتگ۔ زاناں تو نہ اشکتگ مئے راج واجہیں بلوچاں گوشتگ، آ کہ مرداں زید لوٹنت، آ کہ نامرداں وتن ہلکہاں ڈاٹار دارنت، یا بلوچیں سیاہ جگر؟ جی، او ہمدل، او ہمراہیں بانک، منی مقصد انچوشیں شایگانیں زیدے اڈ کنگ انت کہ مردم گوں عزت و حیا زند بگوازیننت، نہ وطنے کہ چہ عزت و حیایا ہالیگ بیت۔ آ وطن بزاں نامردانی وطن انت کہ بے حیائی ءِ جوئی منطقہ جہل انت۔ مردانی جاگہ ہما زید انت کہ انسانی حیا و عزتش برجاہ بیت۔ نامرد انت کہ گوں بے عزتی وطنا یلہ کرت نہ بنت و گوں دژمنا یکجاہ نندنت و یک کاسگ بنت۔ ما باید انت عزتمندیں زیدے ءِ واہند بیں۔ مئے ہند دوستیں مردم چہ آ دابیں وطن نندیا درانڈیہی ءِ سکی سوریانی ہیمہاں نندنت۔ گوں بے عزتیا زید و وطنا کجامیں مانایے بیت؟ چہ یک قولی بزرگانی بلاہین انت، اگن کارے کننت، دپتری کارانی مہرا گوں وتی ہونا جننت۔ نوں تو وت بگوش، بمپور ءِ سردار ءِ کلات ءِ دیما مروچی کئے داشت کنت؟ مرچی منی ہند و دمگ چہ بمپورا بگر تاں پنوچ و پشت زمین و دشتیاریا انت۔ امیت انت آیاں کہ بمپور ءِ کلات ءِ عاقبت چہ منی سرداریں پتا اشکتگ و زاننت کہ من ہم چہ پیما ملکانی حکومت من پنوچ، مہترآباد، کتیچ و تاں اسپنا پروشتگ۔ آیاں کہ اشکتگ من چہ پیما آدگہ کلاتانی سریں سردار پہ میارداری جلتگ انت و لشکر چہ بمپورا کرمان ءِ دراجیں سیمسراں برتگ و تاج کپتگیں سردار پدا تاج برسر کرتگ انت۔ آیاں کہ اشکتگ مہرابا چہ بمپورا لشکر من دشتیاریا تاچینتگ، وت چاشتا اڈ کننت و منی اے مہمانی وت براتیا مننت۔ آ کہ مروچی منی اے مزنیں مرادا نہ مننت و وتی نہ منگ ءِ تاوانیا دئینت، بانداتیگیں راجی دپترش پوساد و لگام کنت، دژمن ءِ زلیں گردنا نندیت و ملام کنت۔ من گوں انچشیں امیتے پہ دلجمی ترا گوں وت زرتگ کہ آیاں بگوشاں من پہ جنگا نیاتکگان و آیانی مہماناں۔ وت شریا زانئے کہ نوں گہ ءِ کلات ہم یاگیا گوں یلیں سالاراں گپتگ۔ تو مزنیں کہول و سرداری پراہیں دامنیا رستگ و مزن بوتگئے۔ من زانان اے چیزا زانئے کہ دنیایا مزنیں کار و واہگ بے تاوان نہ بنت و گوشنت، آ کہ بندیت گوں وت و دریایا جہلیں مان دنت، آ چہ گورما چون ترسیت، دل پہ ہر توپان جنت۔ منی زردے اے ہدوناک و پرمرادیں کارا ضرور جنگ و چوپ و کشت و کشار ہم مان کپیت و بلکیں جند ہم ناکام چہ اے دنیایا بروت، چیا کہ گوشنت، نیستنی دہرا کوڈوین وپا، سمبہینی وتا بزاں اے ڈیک کہ لبند انت ہزار سالونکے۔ اے نامرادا ہوتی حمل من نیلیں زرا بے مراد کرت۔ لاڈکیں میرانی من براتی روحوے باہینت، رادمانیں بادشاہ گوں کولنجا کشت و نادر شاہ تاجداریں سری من وتی زریں ہیمہا برت۔ دودا و کمبری من شہمیریں پٹے کشتنت۔ نامرادیں رواجی چش انت کہ چہ 101 سالار و مزنیں رہشونیا سوبے زریں تاجا من سرا کلیت۔ گوں من چے کنت نزاناں، بلے ضرور یک روچے ہج بیت منی قومی اے دریں واہگاں وتی پراہیں دامن ءِ زردوچیں بشا بندیت۔ دار ءِ اے ہبران و نامرادیں روزگار ءِ بے وپائی و بادشاہانی تہلیں کسہاں کمکے تہار تریت و گوشیت، سردار، تئی اے زہر و تہلیں ہبر و پہلوان بلند ءِ انشپگیں آ شئیر ءِ یک بندیا کہ چہ دہر ءِ بے وپائی و بادشاہانی کوشا من وابا ہبری دات، منا سک دل نگران کرتگ۔ تو پچے انشپی گوں اے وڑیں تہلیں گالانی چوٹیں کلکچوکا زہریں سرگوستانی کوہیں جنترا چہرینئے؟ سردار وتی محبوبا پہ دلداری حالتے نیم چمی چاریت و گوں سنگینیں توارے بلے پہ نرمی گوشیت، جمالی، دلجم بئے کہ منی زندئے وشی و تہلی ہر دوئیں گوں پہر و شانی من قومئے زریں تاکانی دپترا ماننت۔ بلے نوں تو منا اے لبزا بدئے، اگہ جنگے بوت، قومئے بانلی بئے و دہلیئے جنگئے بدلا من اے کوہانی گر و گٹاں زہمبازی کنئے۔ بانکئے دلا چہ سردارئے اے جہلانکیں ہبراں تو گوشئے بزیں وسواسے کپیت، بلے پہ آئیئے دلئے واہگ و ہلان گوشیت، جی ہئو سردار، من تئی نیکیں باتن و ساپیں سینگا زاناں۔ پہ منی چماں انچوش کہ تئی دربارا لہتے شئیر گوشنت، تو نوں میریں چاکرئے تگ و تاچان ئے و ہر جاگہا لہ جتگ و ہما کرت رمبانی پدا تاچئے۔ بلے واجہ، ہر جنینے پہ وتی دلئے واہگا بانلی ئیں سالارے نبی جنگی۔ سردار پہ آئیئے دلبڈی و شیرہ کنگا گوشیت، تو ہم اگہ چشیں شیرزالے مبوتینئے، زی گلامیں راہیا پہ گلکندی وتی اسپئے زین کنگا نئیشت۔ گڑا آ پدا دلبرئے پیچوکا دروت دنت و گوشیت، اگن من چوش کہ تو گوشئے، میریں چاکریں سالارے باں، تو ہم بلوچانی ہما زردامن و تنگہیں کاڑئے کہ مکرانئے گنجیں دامنت گوں روبارئے نکشیں دامنا کڑی کرتگ۔ جمال ہاتون ہم چہ سردارئے اے دریں گپاں پہ گلی کنزیت و میرئے پیچوکا دروت دنت و گوشیت، سردار، اے سجہیں چہ تئی دریائی مہر و بلوچی گیرت و بستارئے روشنیں رژنئے برمشا انت کہ پہ بلوچیئے یکوئی و عزتا نہ دین زانت و نہ مہذب۔ اگن نہ، تو پہ منی شیہہ مہذبیں سرداریں پتئے باہوٹیا اے گرانیں بار وتی کوہیں گردنا نہ لڈت و چہ بمپورا لشکرے من کرمانئے سیمسران نبرت و منا ہم ادا گوں وت گنجیں مکرانا نیاورت۔ آ ہر دوئیں گوں وتی اے شیرکنیں واب و ہیالاں سرا ایر کننت و بے ہبر چہ تالہ و کوڑویں دہرئے آچشیں لیبا، ناسہیگ چہ ہر حالی پریں وابئے زرا بکنت۔ اے زگریں گپ کہ من چہ آ دوئیں قومی عزیزیں گوہراں انو گوں یک لبزانکی و شئیری گالوارے گوشتنت، ہما تیزہوشیں ہزمتکاریئے قومی ٹیکی انت کہ پہ ہلکا رسینتگ انتی و نوں منش گوں تو درانگاز کنان و توش پہ آدگراں میراث ہلئے۔ جی منی دریں گوہار، گوشتوں کہ سردار چون و چہ پیما گوں وتی محبوبا پریں وابا گرک بیت۔ نوں چے بگوشانیت کہ آ سیاہ سوچیں شپا چونیں کپتیں تپاکے کپیت۔ چہ یک گورے کوڑویں دہرئے سیاہ روئیں دیہا، اے تہلیں سرگوستئے بپ گوں آسمانی سیاہیں جمبر و آ تاروک و لنجمیں شپا زاتگ و چہ دگہ دیمے ہم لاشارئے کشتگیں سردارانی مردمان شورینتگ و ملک شہ پسندا ہم بزاں وتی چاروگ و سیاڈی ہر گورا روان کرتگ و آ سردارئے گوانڈتریں چست و ایرش چمانی شوتکا داشتگ۔ نوں ملک شہ پسند و کشتگیں میر مراد بک و آئی کستریں براتئے کٹما پہ آیانی ہون بیرا لاکارتگ۔ ہم لاشارئے کوہ بلوچاں پہ وتی بانداتگیں آسرئے رکینگا ہم دل جاہ جتگ۔ کوہ بلوچانی دل و دماگا زہم جنیں سردارئے اے بیم و ترس دلا نشتگ کہ اگہ باندا آئی گرانیں لشکر اے رہسرئے ڈیہ و کلگاں لپاشان بکنت، بلکیں پہ آیاں چیزے ممانیت۔ آ دلیر بلے سادگ و پہلوانیں رمگ چاریں مردماں وتی ذہن و اندیشا اے زانت و زانگئے یک چشیں پگری واک و توانے نبوتگ تاں وتی ہژم و کینگئے پردگئے آدگہ دیما شر بچارنت و بگندنت کہ اگن دورہئے گروناکتریں سردارا یکجاہ گوں جن و براتا آ ہم نیم شپی من پریں وابا بکشنت، رندا آیانی شہر و بازارانی سرا چونیں آسے روک بیت۔ پمیشکا مزنیں رمبے گوں شہ بیک سردارزہی، داد کریم جاوشیری و حسین آزباگی سروکیا زورنت و رونت سردار مہراب ہان دژمنتریں سرداراں، ہاس ملک شہ پسندا ڈاہ دینت کہ اگن شما گوں ما ہمدل و منوک بیت، ما زوراک و ترسناکیں سردارا ہمے شپا کولگی آپسرا من پریں وابا کشیں۔ ملک شہ پسند کہ مہراب ہان و ناروی سرداران چہ بنا ملکانی کلات پروشیں دژمن زاننت و یک کدی وتی دلا گوشیت، مہراب ہان سید ہانی پتا زیگیں روچا منی ملک شاہ جہان ءِ کلات گپتگ و 100 تاسہ آپی وارتگ و یک دمانی وپایی نکرتگ، نمک وارتگ و نمکدانی پروشتگ۔ چہ کوہی بلوچانی اے پیشنہادا گلے چانکیت و گوشیت، من شمئے دریں واہگ ءِ اے شیردا جوگاں، شر کشت شاہا مرچی اے دربند و بگاں۔ لاشاری سردار ہم آ سئیں کوہ بلوچاں مال و ملکت ءِ روز کننت و گوشنت، البت ما ہمے باندا پہ شمئے اے مزنیں کارئیگی شمارا من شہریری، گوہر ہلج و بنرود ءِ کہن و کہناپاں کہ مئے و ملکانی کٹم ءِ ہوریگیں میراث انت، شریکدار کنیں۔ گڑا ملک شاہ پسند پہ آیانی دل ءِ گیشتریں زہر برائینگا گوشیت، شما زانیت کہ اے ناروی چہ بنا بے دین و ایمان انت و مئے مسلمانانی ہچ رسم و راہان نہ مننت۔ نزانیت وہدے کہ کتیچ ءِ کلاتی گپتگ، چے کرتگ و چے گوشتگی؟ کلات ءِ بانکا بے ہچ دینی عدتے گوازینگا گیپت۔ وہدے کہ ملایاں گوشتہ، واجہ، اے جنین باید انت عدتا بگوازینیت، گڑا تو گپتی کنے۔ زانیت کہ آ وہدی گوں وتی رکشانی ناروی زبانا ملایانی پسوی چے داتہ؟ گوشتگی، زالا من گریں، عدتا شما بداریت۔ اے ابلیس ءِ ہمراہ انت۔ حجازی ملایانی کتاب و دینا نہ مننت، شیطان ءِ ہمدل انت و گوں ڈہل و ڈومب و چمبک و شعر و شاعریا زند گوازیننت۔ چہ شما جست کناں، کس وتی جن و جنئے لوگ و سہتاں پہ چنگی ڈومبکیان بکشیت؟ زاناں شما نہ اشکتگ کہ جدگالیں میر دوستین ءِ میارداری ءِ باروا وتی سریں جنا گوں لوگ و سر و سہتاں چنگییں پہلوان بلند ءَ داتگی؟ اے مرد ءِ کاروبار پورا نادر شاہیں بادشاہیگ انت۔ آئیا ہم ہمے پیما ملا نہ منتگ انت۔ دہ یکی چہ ملایاں پد گپتگ و ملک ءِ پوجیاں داتگ۔ نزاناں باریں شما اے شیردلیں مرداں نادر شاہ ءِ کوش ءِ کسہ اشکتگ یا نہ؟ زانت کہ نادر شاہ ایران، اوگستان و تنتنا ہندوستان ءِ بادشاہ ات؟ آ ہم پورا چو شما گوہرتاں سئے نر شیر ءَ من بشانہا وتی ارمنی مہلنجیں ملکہ ءِ سرزان ءِ سرا جت و کشت۔ زاناں بمپور ءِ اے سردار چہ نادر شاہ ءَ کہ سئے آدابیں مزنیں ملکانی بادشاہ بوتگ مستر انت؟ بل ات کہ اے دوئیں سردارانی سرگوست گوں شمئے دلیریا پورا یک پیما بیت۔ اے ناروی انت و من زاناں شما اشکتگ کہ چہ قدیما گوشتگش، کر کنیت مرداں نارویانا کہ ناروی چہ بنا ہرابکار انت۔ گڑا ملک شاہ پسند گوں لاشار ءِ سریں سردار و آدگہ نواباں پہ میر مراد بک و آئی ءِ برات ءِ ہون بیرا ہمشور بیت، چیا کہ آ دوئیں سالاریں یاگی و آئی ءِ ہمراہاں پہ مہراب ہان ءِ پرمانا زیگیں روچا کشتگ انت۔ چہ اے تیز آسیں ہمراہاں پہ مہراب ہان ءِ پرمانا زیگیں روچا کشتگ انت۔ چہ اے تیز آسیں آشپینگان رند، نوں 200، 300 مردم گوں آ زمانگ ءِ پلیتگی و زدی توپک و زہم و شمشیر ودی کننت و گوں اے سئیں مردانی سرپرستیا دیم پہ سردار ءِ کوشا روان بنت۔ اے پیما یک سئے کچیں تپاکی و ہمبستگی آ سردار ءِ ناگتیں کوش و ترورا ہمشور بنت۔ چہ یک نیمگے ملک شاہ پسند و ملکانی ٹک، چہ آ دگہ نیمگا لاشاری سردار و سئیمی ہم لاشار ءِ آ سئیں کوہستگی مردم۔ ہونی بیری سیاہیں کاستگا کننت و آ شیردلیں سردار ءِ پرمرادیں شور و نیکیں نیتا پروشنت۔ ہر سئیں روم گوں پولاتیں کست و کینگی، بلے گوں نامردمی چالی پہ سردار ءِ شپاسی ترورا لانچنت۔ راہی بازکیں دمانے دیما گوں مہبانوا کنت و رگو رگو چاریت کہ اگہ چونیں حب و ہدوناکیں واہگے، بلے نگران و مجاں مج و پگریگ انت کہ باریں اے قومی سردار ءِ بہت ءِ ہپتمی آسمانا چونیں دئیگرے مچی۔ یک کجی راہیا چاریت و اے سردار ءِ سرگوست ءِ اشکنگ ءِ ودارا انت۔ گوں راہی ءِ دراجیں چپ بئیگا یک برا سرا برز کنت و چاریت کہ آئی ءِ چم ہم پہ حیرتے گوں مہبانوا سک انت۔ راہی چہ اے تہلیں سرگوست ءِ درشانا کمے ترسناک انت، پمیشکا گوں زہر بچکندے کہ دردا چہ لنٹانی ور و کراں پہنام کرت نہ کنت، گوشیت، تو زانئے کہ اے دومی چائی انت و آ ہم سارت و سکٹ بوتگ۔ دستا کمکے چہ نبیسگا بدار۔ منا لبز انت تئی اے سرگوستا پہ تو مگوشاں، تاں مان مکناں چہ اے شہرا نرواں۔ گڑا مہبانو پاد کئیت و گوشیت، اگہ چش انت، اچ تو ہم کمکے وتی دپ و زبانا دم بدئے، من وتی چاہیا وت کاراں۔ دمانیا رند چاہیا کاریت، بلے انگت دو سئے گلمبی نوارتگ، دیما گوں راہیا کنت و گوشیت، نوں من اشکنگا تیاراں۔ ہئو باریں، زوت بگوش کہ چے بوت و سردار ءِ اے پر ارمانیں سپر چون بوت؟ زاناں تو نزانئے کہ گوشنت شدیگا چہ کاسگا دیر انت؟ راہی کہ آئی ءِ جلہتری و ہدوناکیا گندیت، مہتل نکنت و گوشیت، جی منی قوم ءِ شہد و شکریں سرگوستانی شدیگ۔ آ شومیں آپسر شپا چہ قضا آسمان اناگت یبرا جمبر پوش بیت و آ شپ نیما لنجمیں تہار ماہی مانشانی۔ لشکر ہم چہ بنپور ءِ جلاجلیں گرمی و آ بڈوئیں ریکانی لپاشگا ژند و ژبیل بیت و واب ءِ ہپت جہلانکیں زرا بک بیت۔ سردارا ہم وتی کلاتگیری ذہن و اندیشہ در ہیال گوں ہمسپریں جانیگا درشان کرتگ انت و بے ہبر چہ نامرادیں دہر ءِ ہر شومیں مقصدا سر من سرجاہ ءِ سرا اشتگ و چہ بازیں ژندیا پریں وابا ہنوش انت۔ آئی ءِ حکومت ءِ اے گروناکیں روچ دورہا نہ آ وت، نہ کہ ہم چہ لشکر ءِ مردماں یکے، نہ ڈن چہ آیاں دگہ یک کسیا چشیں گمانے بیت کہ آ سردار ءِ دولت و شوکت ءِ اے بیمناکیں وہد و درگتا شخصی رمبی یا کٹمی تہم بکنت و آ سردار ءِ کوش ءِ ہیالا کپیت۔ پمیشکا آ شپا کہ لشکر چہ سکیں دور و دراجیں راہیا ادا رستگ و شپا چہ دیرا نشتگ و آگاہ بوتگ، ہچ سپاہیگی پہ نگہپانیا نئیلنت۔ گوشتوں کہ جمبر بستگیں آسمان ہم وتی سیاہیں بوپ و بہملا پہ اے آپسیں شپئے زایگا تچک کنت و آ شومیں دیم سیاہ ہم وتی بپیں دہ سریں دیہا پہ گندہتریں ہرابکاری زات و زہ کنت۔ من یک چشیں شومیں جاورے نوں آ سئیں مارشت آشوبتگیں کوہستگی رمگ چاریں شہبیک، داد کریم و حسین چہ آ بدیں جاورئے اے سئیں چیزاں، جمبر بستگیں آسمانئے سیاہی، شپئے تاروکی، لشکرئے پریں وابا سوت زورنت و آ سردارئے توپانکیں بیم و ہیبتا وتی کوہیں گردنا لڈنت و ہانئے بستگیں بشانہ و سرونانی نزیکا کمین کننت۔ آسمانئے بزیں جمبر کہ وتی جہلانکیں تہاریا گیشتر مانشاننت، لاشاریانی پہنام و کمین نشتگیں لشکرئے مردانی زدی و پلیتگی تپنگ بوج ورنت و آیانی آس و شمالہ آ زمبہیلیں تہاریئے نیاما تو گوشئے استار انت کہ زمینا کپنت۔ ہما مولدے کہ آئیئے وابجاہا سردارئے ہیمہئے نزیکا بوتگ، وابینگ و کوچنڈان نیم واب و نیم آگاہ بیت و یبرا گرومبگے اشکنت۔ سرا برز کنت و گندیت، آسمانا گوشئے سستگیں استار تچنت۔ گوں ترس و تراس و دلاشوبی کوکار کنان بانکا توار کنت، بانک، بانک، سردارا پاد کن کہ چہ آسمانا گوشئے استار انت کہ شمئے نیمگا کاینت۔ جمال ہاتون چہ روہیزگیں وابا جاہ جنت و گندیت، تو گوشئے راستے۔ نوں سردارا جاہ سرینیت۔ بلے آ ہم چہ ژندیا وابینگ بیت و وتی مہلنجا پہ یک زہرتنزی گرگے نرنڈان گوشیت، تو چہ ژندیا بزاں واب گندگا ئے، استار چہ آسمانا کپنت۔ اے چونیں ہبرے؟ آ گوں وت ہمے ہبرا انت کہ یبرا بازیں تپنگے چہ نزیکا بوج وارت۔ نوں سردار دست پاچہ و جلہتا جاہ سریت، سلاہا زوریت و پہ جذبتے گوانک جنت، منی بورا بیاریت۔ داد کریم کہ سردارئے پد و رندئے شوہازا بیت، آئیئے توارا اشکنت۔ من آ تہاروکیا کہ کس کسا میم نکنت و پجاہ نیاریت، پہ سردارئے پریب داتن و رد دئیگا گوں ناروی لبزا گوشیت، سردار، ہمے انوں تئی بورارا کاریں۔ گڑا بے مہتلی نزیکا روت و آشوبتگیں سردار کہ چہ ہر چیزا بے ہبر، حیران و سربتگ انت کہ چے بوتگ و اے چونیں تپاکے و کئے انت آ کہ منی اردوئے سرا اے پیما ارش آورتگش؟ آئیئے ہمے اندیش و جستانی تہا داد کریم مہتل نکنت و بازیں زہمے نرشیریں سردارئے چک و گورا جنت۔ بانک جمال ہاتون و سردار حسن ہان نامیں برات ہما درگتا تیر ورنت و گوں وتی سردارا یکجاہ کشگ بنت۔ اے پیما روزگارئے شطرنجئے سرا من آ تاروکیں شپا عجبتیں گوازیے مچیت۔ بادشاہئے سرباز و کلات و برج و بارو جنگ بنت و بادشاہئے جند ہم بے ہچ کیش و ماتی ایلانا چہ زندمانئے شطرنجئے گوازیئے پڑا آجو کنگ بیت۔ بگوشئے پہلوان بلندیں شاعرا اے تہار و لنجمیں شپئے دیوانا گوں آ شئیرئے بنگیجا وابے دیستگ ات و واضح بوتگ ات کہ گوشتگ اتی، کوڑویں دنیا گیر و دار کنت، کنت وتا کاڑے سہت و شار کنت، گوں ہزار سحر و مندرا کار کنت، زہم جنیں شاہاں وابا گار کنت۔ گوں اے زہر و کچل و دردناکیں ہبرئے اشکنگا مہبانوئے قلم چہ دستا کپیت و سوچکیں بگزے گٹ و گلوا گیپتی و چپ و بے توار بیت۔ راہیئے جندئے دپ ہم چہ اے تہلیں سرگوستئے گوشگا دمانے بند و سر لنج بنت۔ مہبانوئے چماں ارس ترک ترکا منظری دوچیں سرجیگئے سرا جہل بنت و آئیئے کاگدئے ہتانی سرا چہ ارساں زردیے نندیت۔ راہی گوں آئی ءِ اے تہلیں جاور ءِ گندگا دمانی چپ بیت۔ پاد کئیت، کاسگے آپ کاریت و پدا نندیت۔ دمانی رند مہبانوی دیما گوں راہیا ترینیت و گوشیت، راہی جان، باور کن، نوں من چہ وتی زندا بیزاراں۔ دریچا مبوتیناں، تئی اے پیمیں دردناکیں مرکے آہاں پہ یک انچشیں راج واجہے مہ اشکتیں۔ راہی پسو دنت، من ہم تئی وڑا چہ آ دلیر و پر ارمانیں سردار ءِ اے وڑیں کوش ءِ آسا سک سچگایاں۔ بلے دل ءِ چمانی ارس ہما گوہر قیمتی انت کہ زرا بڈتگ انت و مین انت، گندگ نہ بنت۔ باور کن، من ہم وہدے کہ اول برا اے زہر کچلیں سرگوست چہ پتا اشکت، تئی وڑا چہ دل و چماں ارسین اتاں۔ مہبانو سوزناکیں آہے کشیت و گوشیت، یک چیزے زانئے؟ اے سرگوست ءَ منا گوستانکی زریں کوٹیا برت۔ سک عجب انت کہ اے لاہکیں سردار ءِ نہ تہنا کار و کردار کہ آئی ءِ اے اناگتیں کوش ءِ سرگوست ہم پورہ دپ پر و سر پہ سر نادر شاہ ءِ زہر کوتلیں سرگوست انت۔ اگن تو شر بچارئے، گندئے کہ آ ہم نادر شاہ ءِ پیما کہ لوٹتی ایران ءَ یک مزنیں ہمدستیں ملکے بکنت و ملت و دولتے بجوڑینیت، راہ گپتگ ات تاں سجہیں گونڈکیں کلاتاں کروجیت۔ ہمائی ءِ پیما دلیر و بے باک ات و کسر و کوٹ ءِ نندوکیں سیلچارے نہ بیت۔ مدام جنگی روہوان ہمائی ءِ ڈولا ات۔ ملا و دینی راہ و رہبندانی ناباوری ہم نادر ءِ پیما بیت۔ گڈسرا ہم نیم شپ و شپاسی سئے کس ءِ دستا نادر شاہ ءِ پیما کشگ بیت۔ کوش ءِ وہدا ہم ہما دابا کہ آ بادشاہ وتی ارمنی محبوبیں جن ءِ کشا واب بیت، مئے سردار ہم وتی جیروپتی محبوب ءِ کشا جنگ بیت۔ راہی جان، منی ہیالا اے سردار پہ راستی بلوچاں نادر شاہ زانگ بیت۔ تو چے گوشئے؟ راہی پسو دنت، چے بگوشاں؟ گداریں روزگار انچوش کہ آ سردارا وت ہما شومیں شپا گوں بانک جمالیا گوشتگ ات، باز کسا سوبین نہ کنت۔ بلے منا باور انت، اگاں آ بمنتیں، کرداری نادری کردار اتنت۔ ہرچنت کہ آئیا ابید چہ میارداری و آ مزنیں ارمانا گوں بلوچی شعر و شاعری ساز و زیملانی دربار ءِ جوڑینگا وتی ذمہ واری پورا کرتنت و بلوچ و بلوچی زندگ داشت و تستگیں ساہ بود آورتنت۔ جی منی دریں گوہار، نامرادیں روزگارا آ مزنیں سردار و آئی ءِ ذہن و اندیشگ ءِ در ہیال پہ یک ہمدستیں ملکے ءِ جوڑینگا اے پیما کوہلگی ءِ آپسر ءِ زہریں کوہل کرتنت۔ ہما زہر و کچلیں کوہلے کہ تاں مروچی چہ قوم ءِ گٹا ایر نہ رو۔ وش بات۔ دروت استاد، دم بہ برات، منت وار شمی، باز وش۔ دوستاں، اگر شمارا جستے ہست انت، ہبرے ہست انت، ادا گیش کت کنیت۔ استاد حامد انت، گڑا جست وت بگیریت۔ منت وار۔ باز وش، باز جوان، واجہ عزیز، تو مارا بلوچستان تاریخ توک برت و یک جوانیں منظری پیش کت کہ ہزاراں چی منظر ہستن کہ باید نقش کنگ و نویسگ بنت۔ انشاءاللہ کہ اے دگہ واجہاں ششمی ڈولا دست بہ قلم شہ باید انت کہ بنندنت و اے کار بکنن۔ ہر منطقہ و ہر ہندی بوشی بلوچستانی چنی قصہ و چنی داستان پر۔ انشاءاللہ کہ ما شما پنت زوریں چنی جوانیں گپان و جوانیں سرگذشتان۔ منت وار واجہ شی باز۔ دیوان پیش چہ ہر چیز ءَ دروت و درہ باتت و استاد عزیز ژند مباتے۔ زبردست، باز جوانیں چہر و شبین، باز جوانیں بہرحال منظر سازی و زبردست۔ بس من یک کم گونڈکی انتقادے ہم کناں، انچو من تعریف کو۔ ایشی کہ کم و البتہ پہ بلوچی زبان زگر کنگ ءَ لہتکی لہتکی جاہ جاہی لہتی گالان پہ آسانی بوت کہ بلوچی ببن، بلے پدا ہورتورینش مانہ۔ چوش کہ مثلاً نمک، واد ہست ما شمارا دگہ پچی نمک ہور کنی، نمک دان۔ اے دگہ لہتکی باز ہنچشیں گال، البتہ من از دید چی چارانی، بلے از لحاظ ازم داستانی، داستان نویسی و چہر و شبین و منظر سازی، یعنی استادانہ ات۔ بیت کہ گوں بلاہیں نبشتہ کاران چوش کہ مردم یکسانی بزاں، بلے از لحاظ ادب بلوچی ما، البتہ اگر زبان محاورہ بہ بی ہنچوشیں، بلے بہرحال در نوشتن باید کم و دلگوشی بہ بی کہ کم و زگرتر بن بلوچ، بس زبان کم زگرتر بی، آسانی ءَ سک شر اتاں۔ یعنی گال گچینی ازمی سک جوان ءَ، سک، سک، سک۔ و تام ہم بلوچی تامی۔ بس ہمے یکیں کچہ من چناں کہ جاہ جاہ من گنداں گال ہورتورین ءَ، چو زگر نہ یاں۔ بیت کہ چو زگرتر ببن و جوانتر ببی۔ سلامت باتے۔ گیشیں گپ نہ کناں۔ من لذت بو۔ سک، سک من دوست بو۔ اے ازم تئی، اے منظر سازی و اے چہر و شبین۔ سلامت باتے۔ یک بری دیگہ پدا شمی درستان منتوار۔ استاد عزیز، لوٹے یک ہبرے گیش بکنے یا نہ کہ آسر کنے؟